أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب في السحور. ئەمدى باشقا نۇسخىلاردا، يەنى مۇتەپەررىق، يەنى ئاۋۋالقى بابنىڭكى ئالاقىدار بولغان ھەر خىل مەسىلىلەرنىڭكى ئۈستىدىكى باب دەپ بار. ئەمدى بەزى نۇسخىلاردا بابۇن فىس سۇھۇرى، يەنى سۇھۇر، يەنى زورلۇق يېيىش ھەققىدىكى بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى زورلۇق يېيىش. ئەمدى سۇھۇر دەپ كەلسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ، يەنى تاڭ ئېتىشتىن بۇرۇن، يەنى ئەتىگەن تەرەپتە تاڭ ئېتىشتىن بۇرۇن يېگەن يېمەكنىڭكى ئۆزىنى، يەنى نېمە دەيدۇ؟ يېمەك، يېگەن قىلىقنىڭكى ئۆزىنى سۇھۇر، يەنى زەم بىلەن، يەنى سۇھۇر يېمەك، يەنى زورلۇق يېمەك دېگەن مەنىدە كېلىدۇ. ئەمما فەسلۇن فىس سەھۇرى دەپ زىبەر بىلەن ئوقۇلغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، شۇ زورلۇق ۋاقىتتا يېيىلىدىغان يېمەكنىڭكى ئۆزىنى سەھۇر دەپ سىننىڭكى فەتھىسى بىلەن ئوقۇلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، بۇ يەردە ئەمدى سۇھۇر دېگەن ۋاقىت ئۆزىدە، يەنى شۇ ئەتىگەندە قوپۇپ، يەنى تاڭ ئېتىشتىن بۇرۇن شۇ يېمەك يېيىشنىڭكى قانداق ساۋاب، مانا بولىدىغانلىقىنىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب. يەنە بىرسى، سەھۇر دەپ كەلگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، يەنى ئەتىگەندە شۇ تاڭ ئېتىشتىن بۇرۇن مانا يېگەن يېمەكنىڭكى ئۆزى قانداق يېمەك؟ يەنى قانداق يېمەكنى يېسە، مانا ئۇ ئوبدان بولىدۇ. مانا شۇ يېمەكنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە يېسە قانداق بولىدۇ، يېمىسە قانداق بولىدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىدە كەلگەن نېمە بار؟ ھەدىسلەر بار، مانا مۇشۇ توغرىدىكى باب بۇ دەيدۇ ئەمدى. بىرىنچى پەسىل. ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دەيدۇ ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سوھۇرلۇق يەڭلار. چۈنكى سوھۇرلۇق يېيىشتە باردۇر، نېمە بار؟ بەرىكەت بار دەيدۇ ئەمدى. ئەمدى تەسەھھەرۇ دېگەن نېمە بۇ؟ ئەمر. ئەمر بولغاندىكىن، يەنى روزا تۇتقان ئادەمنىڭكى ئۆزى جەزمەن ئەتىگەندە قوپۇپ، تاڭ ئېتىشتىن بۇرۇن جەزمەن نېمە قىلىش كېرەك؟ زورلۇقچۇ يېيىش كېرەك. يەنى تائام، يېمەك، يەنى سۇ، بىر نەرسە كېرەكچۇ، يېيىشچۇ كېرەك. مانا بۇ نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇقچۇ قىلىدۇ. نېمە ئۈچۈن دېسە، بۇنىڭ ئىللىتىنى دەيدۇ. چۈنكى سوھۇرلۇق يېمەكلىكتە باردۇر. يەنى زور ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ يېگەن يېيىشتە باردۇر، يەنى مەسدەر قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بار؟ ئۇنىڭدا بەرىكەت بار. يەنى كېچە قوپۇپ، ئاشۇ ئادەم ئۇيقۇنى تاشلاپ، تاڭ ئېتىشتىن بۇرۇن مەن روزا تۇتىمەن دەپ، مانا ئاشۇنداق يېگەن بولسا، بۇ يېگەن ئاش قىلىقىنىڭكى ئۈستىدە نېمە بار؟ ئۇ بەرىكەت بولىدۇ. قانداق بەرىكەت بولىدۇ؟ يەنى ئاشۇنداق ئەتىگەندە قوپۇپ، تاڭ ئېتىشتىن بۇرۇن، مانا يېگەن بولسا، ئۇ يېگەنلىكىنىڭكى ئۆزى مانا ناھايىتى جىق بەرىكەت بولىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۈننىتىگە مۇۋاپىق بولىدۇ. مانا قوپىدۇ، ناماز، تەھارەت ئالىدۇ، زىكىر تەسبىھ ئوقۇيدۇ، ناماز، يېمەك يېسە ھەم بىسمىللاھىررەھمانىررەھىم دەپ يەيدۇ. يەپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن دۇئا قىلىدۇ. مانا بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ بەرىكەت، يەنى ساۋاب بولغۇچۇ، بولغانچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى زورلۇق يەڭلار. چۈنكى زورلۇق يېيىلغان يېمەكتە باردۇر، نېمە بار؟ بەرىكەت بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە سەھۇر دەپ ئالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە زور ۋاقىتنىڭ ئۆزىدە مانا يېيىلىدىغان يېمەكنىڭكى ئۆزىدە نېمە باردۇر؟ ئۇنىڭدا بەرىكەت باردۇر. يەنى يېمەكلىكنىڭكى ئۆزىدە، مەسىلەن، پولۇ يەيلى ياكى لەغمەن يەيلى، قانداقلىكى بىر نەرسە يېگەن بولساق، شۇنىڭ بىرلىكتە ئاندىكى سۇ ۋە ھاكازا بىر نەرسە يېگەن بولساق، مانا بۇنىڭدا نېمە باردۇر؟ ئۇنىڭدا بەرىكەت باردۇر. قانداق بەرىكەت بار؟ بەرىكەت دېگەن گەپنىڭكى ئۆزى، يەنى ئۆزى، بەرىكەتنىڭ ئۆزى، ئۇ بىر نەرسىنىڭ ئۆزىدە بىۋاسىتە ھەم ئۇنىڭكى پايدىسى ھەم ئۇنىڭكى زىيادە سانى جىق بولۇش. يەنە بىرسى، ئاندىن كېيىن ۋاسىتە ئارقىلىق ئۇ ئادەمنىڭكى ئۆزىگە ئۇنىڭكى پايدىسى كېلىش. ئانداق بولغاندىن كېيىن شۇ يېمەكنىڭكى ئۆزىدە ھەم ئۇ ئادەمگە نېمە بار؟ بىۋاسىتە ھەم پايدىسى بار. ئۇ پايدا قاۋۇ ئەنە شۇ كۈندۈز كەچكىچە بىر نەرسە يېمەيدۇ. يېمىگەندىن كېيىن بۇ ئادەمگە شۇنىڭ بىلەن ھازىر تاڭ ئېتىشتىن بۇرۇن يېۋالغان بولسا، كۈندۈزى قىلماقچى بولغان ئىشتا ئۇ ئادەم ھېلىقى سۇسلىشىپ، ھېلىقى ئاجىزلىشىپ، ئۇنداق قىلماستىن، يەنە شۇ ئەتىگەندە قوپۇپ ناشتا قىلىپ، مانا شۇ ئەتىگەن تەرەپتە روزا تۇتمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئاشۇ يېمەك يېگەندەك ئاشۇ داۋاملىق ئىشلىرىنىچۇ قىلىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ ئىشقا، ئۇ يېمەكتە نېمە بولغان بولدى؟ ئەنە بەرىكەتچۇ بولغان بولدى دەيدۇ ئەمدى. ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەمر. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، فەسلۇ ما بەينە سىيامىنا ۋە سىيامى ئەھلىل كىتابى ئەكلەتۇس سۇھرى، سەھەر. فەسلۇ ما دېگەن مۇزاپ، مۇزاپ ئىلەيھ مۇبتىدا بولىدۇ. ئەكلەتۇس سەھەرى دېگەن بۇ مۇزاپ، مۇزاپ ئىلەيھ مۇبتىدانىڭ خەبىرى بولىدۇ. ما بەينە سىيامىنا ۋە سىيامى ئەھلىل كىتاب دېگەن ئۇ زەرپ. ئۇنداق بولغاندىن كېيىن پەسلۇن. پەسىل دېگەن نېمە؟ پەسەلە يەپسىلۇ، پەسىل دەيدىغان ئايرىش. يەنى پەسىل قىل دېگەن ما گەپنى ئايرىل دېگەن گەپ. بىز مانا بىرىنچى پەسىل، ئىككىنچى پەسىل دېگەن گەپ. يەنى بىرىنچى بۆلەك، ئىككىنچى بۆلەك، بىرىنچى قىسىم يا ئىككىنچى قىسىم دېگەن نېمىدە ئۇ مەنىدە. ئۇنداق بولغاندىن كېيىن، بىز بىلەن ئەھلى كىتابنىڭكى ئوتتۇرىسىدىكى مانا ئايرىيدىغان نەرسە نېمىدۇر؟ مانا سەھەر ۋاقىتنىڭكى ئۆزىدە يېيىشتۇر دەيدۇ. سەھەردە قوپۇپ، مانا يېيىشنىڭكى ئۆزى ئەھلى كىتاب بىلەن مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىدىكى مۇشۇ روزىدا مانا ئايرىپ تۇرىدىغان، ئوخشىمايدىغان تەرىپىچۇ مۇشۇ دەيدۇ. ئەمدى ئەھلى كىتابلارمۇ نېمە قىلىدۇ؟ روزا تۇتىدۇ. مانا قۇرئانى كەرىمدە دېگەندەك، كۇتىبە ئەلەللەزىنە مىن قەبلىكۇم دېگەن ئايەتكە ئاساسەن، ھەم ھازىر ئەھلى كىتابلارنىڭ ئۆزى، يەھۇدىي بولسۇن، ناسارا بولسۇن، ئۆزىگە تۇشلۇق بىر خىل روزىسى بار. مانا ئۇلار ئەتىگەندە قوپۇپ نېمە قىلمايدۇ؟ يېمەكچۇ يېمەيدۇ، سۇلۇق يېمەيدۇ ئۇلار. شۇ ئاخشىمى يېۋالىدۇ، شۇنداقلا بىر لاقتا يەپ، شۇنىڭ بىلەن ئەتىسى قوپۇپ ناماز ئوقۇسا، ئۇلارغا ناماز يوققۇ زادى. ئۇ ئۇيقۇسى قانغان چاغنىڭ ئۆزىدە بىراقلا تاڭ ئاتقاندىن كېيىن، كۈن چىققاندىن كېيىن قوپۇپ، مەن روزا تۇتتۇم دەپ، ئاشۇنداقچۇ قىلىدىغان ئىش بار. ئەمما بىزچۇ ئۇنداقچۇ قىلمايمىز. بىز قانداق قىلىمىز؟ مانا ئەتىگەندە، مانا ئاخشامدا شۇنداق ئىپتار قىلىپ، يېمەك يەپ، ئۇنىڭدىن كېيىن ئۇخلاپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن تاڭ ئېتىشتىن بۇرۇن قوپۇپ، يەنە بىر قاتار نېمە قىلىمىز؟ يېمەك يەيمىزكى، بۇ يېمەك يېيىشنىڭكى ئۆزى، مانا روزا تۇتىمەن دېيىشلىك بولىدۇ. مانا بۇ ئىسلام دىنىمىزنىڭكى نېمىسى ئۇ؟ شوئارى. مانا ھېچ بولمىدى دېگەندە، مانا ئەكلەتۇس سەھەرى دېگەن، ئەكلە دېگەن، نېمە ئۇ؟ ئەكەلە يەئكۇلۇ ئەكل. ئەكلۇن، يېمەك، يېيىش دېگەن گەپ مەسدەر. ئۇ چاغنىڭ ئۆزىدە تاڭنىڭكى كېلىشى ئۆزى نېمە ئۇ؟ مەسدەر ۋەھدەت. يەنى مەررە دەيدۇ، بىر قاتار يېيىش. مانا ھېچ بولمىدى دېگەندە، سەھەردە، يەنى سەھەر دېگەن ئاشۇ تاڭ ئاتقاندىن بۇرۇنقى ۋاقىتنىڭ ئۆزىنى ئەرەبچە سەھەر دەيدۇ. شۇ سەھەر ۋاقىتنىڭ ئۆزىدە ھېچ بولمىدى دېگەن بىر قاتار يېيىش. مەن ئۇ يېمىسەممۇ بولىدۇ، ۋاي ئانداق قىلمىساممۇ بولىدۇ، مەن چىدىيالايمەن، مەن ئاخشام جىق يېۋالدىم، ئەتىگەن قوپمايدىغانغا دەپ، مانا ئاشۇنداق قىلسىمۇ، مانا ناسارالار بىلەن، يەنى ئەھلى كىتاب بىلەن مۇسۇلمانلارنىڭكى ئوتتۇرىسىدىكى مانا روزا جەھەتتە پەرق ئېتىدىغان بىردىنبىر پەرق ئۇ قاۋدۇر. يەنى ئەتىگەندە قوپۇپ، ئاخشام جىق يېۋالسىمۇ، بىر تىشلەم بىر نەرسە يەپ قويۇش. مانا بىر تىشلەم، بىر قاتار. يەنى جىق يېمىسىمۇ بىر قاتار، يا سۇ بولامدۇ، يا بىر تىشلەم نان بولامدۇ؟ مانا بۇنىچۇ نېمە قىلىش، ئۇنى يېيىش. ئەمدى بۇنى ئەكلەتۇس سەھەر دېسەك ئاشتاق بولىدۇ. ئەمما ئۇكلەتۇس سەھەر دېسەك، مانا بۇ ھېلىقى سەھەر ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئۇكلەت دېگەن گەپنىڭكى ئۆزى ئەنىڭكى پەش بىلەن كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇ بىر لوقما گۆش، يەنى بىر لوقما يېمەك بولىدۇ. يەنى سەھەر ۋاقىتنىڭ ئۆزىدە بىر تىشلەم بىر نەرسە يېيىش. ئەھلى كىتاب بىلەن بىزنىڭ ئوتتۇرىسىدىكى پەرق نېمە بۇ؟ يەنى سەھەردە قوپۇپ، بىر تىشلەم بىر نەرسە يېيىشنىڭكى ئۆزى مانا ئايرىيدۇ. مانا ئەتىگەندە قوپۇپ بىر تىشلەم نەرسە يېسەك، مۇسۇلمان بولىمىز، مۇسۇلمانلىق قىلغان قىلغان بولىمىز. ئەمما ئۇنداق قىلمىساقچۇ، بىز مۇسۇلمان بولساقمۇ، كاپىرغا نېمە قىلغان، دوراپ قالىمىز. بۇ نېمە ئەمەس، ئۇ زورلۇق يېمەسلىكنىڭكى ئۆزى، بۇ توغرىچۇ ئەمەس. دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھ نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى مانا بەزى ئادەملەر بار، مۇشۇ زورلۇق يېيىش مەسىلىسىنىڭكى ئۆزىدە. مانا بولۇپمۇ ھازىر ئەمدى، كۈن بىر قەدەر ئۇزىرىدۇ. كېچە سەل قىسقىرايدۇ ئەمدى. بارغانچە كۈن قىسقىراپ، كۈن كېچە ئۇزىرايدىغان ۋاقىت كېلىۋاتىدۇ. ئەمدى بۇرۇنقى ياز ۋاقتىنىڭكى ئۆزىدە، 7-ئاي، 8-ئايدا ۋاقتىنىڭكى ئۆزىدە، بەزى ئادەملەرنىڭ ئۆزى ئاخشام يېۋەپلا، ئەتىسى زورلۇق قوپمايدىغان ئاشۇنداق بىر ئىش بار. شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ نامازمۇ قوپمايدۇ-دە ئەمدى. ئۇ مۇنداق ئىش. بۇ نېمە؟ ئۇ خەتەر. ئۇ شۇ دۇرۇسچۇ بولمايدۇ ئاساسىي جەھەتتىن. ئەمدى دۇرۇس بولمايدۇ دېگەنلىكنىڭكى ئۆزىدىن قەتئىي شۇنداق يېمىسىڭىز بولمايدۇ دېگەنلىك ئەمەس. ئەگەر ئاشۇنداق ئۇخلاپ قالدى، تاڭ ئېتىپ قالدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ ئادەم مېنى يېمەي قىلىپ قالدى، ئۇ چاغنىڭ ئۆزىدە رامىزان بولچۇ بولۇۋېرىدۇ. ئۇنىڭدا نېمە، ئۇ رامىزان بولۇۋېرىدۇ، قەستەن بولمىغاندىكىن. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ۋاي، ئەھلى كىتابنىڭكى ئۆزىمۇ مۇشۇنداق قىلىدىكەنغۇ، مەنمۇ يېمىسەم بولىدىكەنغۇ دەپ دوراپ قىلىپ قالسا، بۇ روزا، روزا بولمايدۇ. قەتئىي دۇرۇسچۇ ئەمەس. سەھل ئىبن سەئد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دەيدۇ سەھل. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەمىشە بولىدۇ ئادەملەر ياخشىلىقتا، ياخشىلىقنىڭكى ئىچىدە بولىدۇ. مادامىكى ئالدىرىسىلەر ئۇلار ئىپتار قىلىشقا. يەنى ئىپتار قىلىشقا ئالدىرىسا ئۇ ئادەملەر، يەنى مۇسۇلمان ئادەملەر، ئۇ داۋاملىق نېمىنىڭ ئىچىدە بولىدۇ؟ ياخشىلىقنىڭكى ئىچىدىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى لا يزال الناس دېگەن گەپنىڭ ئۆزىنى لا يزال دېگەن ئەپئال ناقىس. بۇنى ئۇچۇ بىلىمىز. ئەنناس ئۇنىڭكى ئىسمىسى بولىدۇ، پەش ئەنە بىخەيرىن دېگەن ئۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇنىڭكى خەبىرى بولغان بولىدۇ. با دېگەن زائىد، يەنى خەيرەن دېگەن گەپ بولىدۇ. ما ئەججەلۇل فىترە دېگەن ما نېمە؟ داۋام. مۇددەت مەنىسىنى بىلدۈرىدىغان نېمە دەيمىز ئۇنى؟ ما دەيمىز. يەنى ئادەملەر ئاشۇ ئىپتارغا ئالدىرىغان مۇددەتتە ياخشىلىقنىڭكى ئىچىدە بولىدۇ دەيدۇ. ياخشىلىق دېگىنىمۇ ئام. ئۇ ئادەملەرنىڭكى دىنىي تەرەپتىن ياخشىلىق، مانا بەدەن تەرەپتىن، تۇرمۇش جەھەتتىن، دۇنياۋى جەھەتتىن، ھەممە تەرەپتىن بۇ ئادەملەر نېمە بولىدۇ؟ ياخشىلىقنىڭكى ئىچىدىچۇ بولىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئەمدى ئىپتار قىلىشقا ئالدىراش. بۇ ئىپتار قىلىشقا ئالدىراش دېگەن گەپ. ئىپتار قىلىشقا ئالدىراش دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا ۋاقتى كىرمىسىمۇ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئىپتار قىلىش دېگەن گەپچۇ ئەمەس. بۇنى چۈشىنىۋېلىش كېرەك. مانا ئىپتار قىلىشقا ئالدىراش دېگەن گەپنىڭ ئۆزى، ئىپتار قىلىشقا ئالدىرىغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇتلەقا شۇ كۈننىڭكى ئولتۇرغان، شۇ ئىپتار قىلىشنىڭكى ۋاقتى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىگە رىئايە قىلىش كېرەك. شۇ رىئايە قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئاندىن كېيىنچۇ بۇ ئالدىرىغانلىق بولىدۇ. ئەمما كۈن ئولتۇرماي تۇرۇپ، 5-10 مىنۇت يا 10-15 مىنۇت بۇرۇن، ۋاي پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ئالدىراڭلار دېگەنتى دەپ، ئۇنداق قىلىۋېلىشنىڭ ئۆزى بۇ بىر بىدئەت، بۇ بىر خاتا. ئۇ ئادەمنىڭكى روزىسى نېمە بولمايدۇ؟ روزىچۇ روزا بولمايدۇ. ئۇنى قازاسى قىلىش كېرەك. مانا بۇ. ئەگەر ئۇ ئادەم ئاشۇنداق بولسۇن مەيلى دەپ ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، قەستەن رامىزاننىڭكى ئۆزىنى بۇزغان بولىدۇ. بۇنىڭغا قارىتا ئۇ ئادەمنىڭكى ئۆزى مانا 60 كۈن روزا تۇتۇشى كېرەك بولىدۇ. يا قۇل ئازاد قىلىش، ئەگەر ئۇنىڭغا كۈچ يەتمىسە، مانا، بىر 60 كۈن روزا تۇتۇش، ئەگەر ئۇنىڭغىمۇ كۈچ يەتمىسە، ئاندىن كېيىن مانا 60 مىسكىنگە تائام بېرىشى كېرەك. مانا مۇنداق بىر جازا بولىدۇ. ئەمما خەتەئەن بۇنداق بۇ ئىش بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر كۈنگە بىر كۈن ئۇ چاغنىڭ قازاسىنى قىلىدۇ، ئۇنىڭدا كاپپارەتچۇ يوق. مانا مۇشۇنداق خەتەر بولغان نەرسىنىڭ ئۆزى. بۇ يەردە ئالدىردى دېگەننىڭ ئۆزىنى بىزنىڭ نورمالدا، مەسىلەن، جەمئىيەتنىڭكى ئۆزىدىمۇ شۇنداق بىر ئىشلارچۇ بار. مەسىلەن، بىر يىغىن ياكى بىر توپلانت ياكى بولمايدۇ بىر ئىش بولسا، مەسىلەن، پالان ۋاقىتتا سائەت مانچىدە دەيمىز. مانچە دەپ قىچىرغان ۋاقىتنىڭكى ئۆزىدە، يا پالان ئادەم مانچە دەپ توي يا بىر نەرسە قىچىرىدۇ، بىر ئىشلارنى مانچە دەپ دېيىشىدىغان گەپ. ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ۋاي، مېڭىڭلار ئالدىراپ بارىلى، ۋاي، بىر كېچىكىپ قالىمىز، ئالدىراپ ماڭمىساق بولمايدۇ دېگەنلىكنىڭ ئۆزىدىن ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئايەردە ھېلىقى سائەتتىن بۇرۇن دېگەنلىك ئەمەس، سائەتنىڭ دەل ۋاقىتتا، بىرىنچى ۋاقىتتا كېلىۋالدى دەپ ئانى بولغان بولىدۇ، ئالدىرىغانلىق بولىدۇ. بۇ ئالدىرىغانلىقنىڭكى دائىرىسىنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭكى ئۆزىگە رىئايىچۇ قىلىشچۇ كېرەك. ئەمدى بىزنىڭكى ھازىرقى دەۋرىمىزدە بولغاندەك، بۇرۇنقى مۇددەتلەر، بۇرۇنقى زامانلارنىڭكى ۋاقتىدىمۇ مانا مۇشۇنداق ئەھلى بىدئەتتىن ئىبارەت بولغان بىر تۈركۈم پىرقىلار ۋۇجۇدقا چىقىپتىكەن. ئۇ قانداق قىپتىكەن؟ ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ئىپتارنى مۇشۇنداق ئالدىراڭلار دېگەنتى دەپ ئولتۇرۇپ، كۈن ئولتۇرۇشتىن بۇرۇن ئاشۇنداق ئىپتار قىلغان بىر ھالەت شەكىللىنىپتىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەھلى بىدئەتكەن. مانا بۇلار، مانا مۇشۇ ئەھلى بىدئەت، يەنى بىز دېگەن بۇلار ئېزىپ كەتتى، ھەدىس بويىچە ئەمەل قىلمىدى دەپ ئولتۇرۇپ، بىز ھەدىسكە بەك ئەمەل قىلىپ كەتتۇق دەپ، بۇ بىدئەتنىڭكى مانا شوئارى شۇ رامزان بولسا كۈن ئولتۇرۇشتىن بۇرۇن ياكى باشقا ۋاقىتنىڭ ئۆزىدە روزا تۇتقان بولسا كۈن ئولتۇرۇشتىن بۇرۇن ئىبادەت، مۇشۇنداق ئىپتار قىلىدىغان ئادىتى باركەن. بۇ بىزنىڭ ما دەۋرىمىز بولماپتىكەن. بۇ بۇرۇنقى دەۋردىن باركەن. بۇرۇنقى كىتابلاردا باركەن. بۇ بۇرۇنقى كىتابلاردا مۇشۇنداق ئەھلى پاسىق، ئەھلى بىدئەتنىڭكى شوئارى دەپ ئەينەن يېزىق باركەن. شۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇشۇ مىشكاتنى شەرھ قىلغان مۇشۇ ھېلىقى موللا ئەلى قارى، ئۇنىڭدىن باشقا لەمئات دېگەن ۋە ئۇنىڭدىن باشقا تۆمۈر بىشتى دەيدىغان ناھايىتى كاتتا نېمىلەر بار، ئالىملار بار، مىشكاتقا شەرھ قىلغان. مانا مۇشۇ ئالىملارنىڭكى ئاشۇ كىتابلىرىدا ئاشتاق باركەن. شۇ چاغنىڭ ئۆزىدە ئەھلى بىدئەتلەر ئاشتاق قىپتىكەن. مانا ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە ئاشتاق بولغاندەك، ھازىرقى بىر قەدەر ئۇ بېسىقتىغۇ، مەسىلەن، 4 يىل، 5 يىلنىڭكى ئالدىدا بىزمۇ ۋارقىرىشىپ قالغان. ئىپتار قىلىپ، قىلىمىز دەپ، كۈن، 5-10 مىنۇت، 15 مىنۇت قالسا ئىپتار قىلىمىز دەپ تۇرۇۋالغان. يېڭى كەلگەنلەرنىڭ ئۆزى ئاشخانىدا دېيىشىپ قالغانتۇق. مانا مۇشۇنداق ھالەت بوپتىكەن. بۇلار ئەمدى كۆڭلىدە مەن سۈننەت بويىچە ئەمەل قىلدىم دەپ. شۇڭا ما ئىسلام دىنىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مەن زور ۋاقتى نېمە قىلىڭلار، يەڭلار، ئىپتارنى بالدۇر قىلىڭلار دېگەن گەپنىڭكى ئۆزى مانا ئاشۇنداق، مانا ئاشۇ سەۋەبتىچۇ دېگەن گەپ. بۇ يەرنىڭكى ئۆزىدە ئانا ئۆزى كاللىسى كەلگەن بويىچە ئاشۇنداق قىلىپ، ئۇنداق قىلسا ئازغۇن بولۇپ كېتىدۇ ئەمدى. ئاز بىدئەت نېمىسى بولىدۇ. ئاشۇنداق بىر ئىشلار ۋەقەچۇ يۈز بەرگەن. يەنى دېمەك، بۇ بىزنىڭ دەۋرىمىز ئەمەسكەن. بۇنى نەدىن تېپىپ ئالدىكى ئاشۇنداق قىلىمىز دەپ. مانا بەزى ۋاقىت ئۆزىدە مۇشۇنداق گەپلەر بار ئارىمىزدا. يەنى ھالا ئاشۇنداق، مۇشۇنداق قاتمال، مۇشۇنداق ھېلىقى كاللەكلەر، مانا بۇ دىننى چۈشەنمەي، مۇشۇ ئۆزىنىڭكى خاھىشى، ھېسسىياتى، شۇ مېنىڭ نېمەم دەپ، ئاشۇنداق خاتا چۈشەنچە بويىچە بار. مانا مۇشۇنداق بوپتۇ، قاراپ باقسا، بۇ بىدئەتلەرنىڭكى ئۆزى، ئەھلى بىدئەتنىڭكى ئۆزى ياخشىلىقتا ئەمەسكەن. ياخشىلىق بولماسا قانداق بولىدۇ ئاندىكىن؟ ياخشىلىق بولسا ۋەيران بولدى ئەنە. ۋەيران بولۇپ، ئۇ بولدى، بۇ بولدى، مۇشۇنداق جاپا تارتتى، مۇشۇنداق قىلدى، مۇشۇ جاپا بىلەن ئۆتىدۇ-دە ئەمدى. مۇنداق گەپ. ئەمدى بۇنى ئالدىرىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ياخشىنىڭ ئىچىدە بولۇشى دېگەن گەپنىڭكى ئۆزى. مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى مۇشۇ ئىپتار قىلىشتىن ئىبارەت بولغان مۇشۇ ئىشقا ئەھمىيەت بەرگەندىن كېيىن، ئۇنىڭدىن باشقا مۇھىم ئىشلارغا بەك نېمە بولىدۇ، ئەھمىيەت بېرىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىكى ياخشىلىقنىڭ ئۈستىدىچۇ بولىدىغان گەپ ئەمدى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۆمەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ئالدىنى قىلىپ كەلسە، مانا كېچە ما ئورۇندىن، ما تەرەپتىن. يەنى كېچە شەرق تەرەپتىن ئالدىنى قىلىپ كېپتۇ. كۈن ما تەرەپ ئولتۇرغاندا كېچىدە مۇشۇنداق ئالدىنى قىلىپ كېلىدۇ يا. مۇشۇنداق كەلگەن بولسا، ۋە كەينى قىلغان بولسا، كۈندۈز ما تەرەپتىن، يەنى غەرب تەرەپتىن. غەرب تەرەپتىن قاراپ، كېچە ئەمدى، ئاشۇ غەرب تەرەپتىن كەينى قىلىپ كېلىدۇ ئەمدى. غەرب تەرەپتىن بىزنىڭ كەينىمىز قىلىپ ماڭىدۇ. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە نېمە بولىدۇ؟ ۋە كۈن ئولتۇرغان بولسا. ۋە كۈن ئولتۇرغان بولسا دېگەن گەپنىڭ ئۆزىدە زادى ئا تەرەپتىن، مۇشۇ ھېلىقى كېچىنى كېلىشى، ما تەرەپنىڭكى ئۆزىدە كېچىنى كەينى قىلىپ كېلىشىنىڭ ئۆزى زادى كۈن ئولتۇرغانلىق. بۇ يەردە تەكىت ما گەپنىڭكى ئۆزى. مانا مۇشۇنداق كۈن ئولتۇرغان بولسا، پەس جەزمەن مانا ئىپتار قىلغان بولىدۇ روزا تۇتقۇچى ئادەم. مانا ئەمەلىيەتتە ئۇ ئادەم قىلمىسىمۇ، مانا ئەمەلىيەتنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى بىر نەرسە يەپ ئىچىپ ئاشتاق قىلمىسىمۇ، لېكىن ھۆكۈم جەھەتتە بۇنى ئىپتار قىلدى دەپ نېمە قىلىمىز ئۇنى؟ مانا بەكىتىمىز. يەنى ئۇ ئادەم قانداق بولۇپ كەپتۇ؟ مەسىلەن، ئىپتار قىلىمەن دېگەن ۋاقىت ئۆزىدە ھەممە ئادەمنىڭ ئۆزى داستىخان ئالدىدا بولمايدۇ. بەزى ۋاقىت جىددىي ئىش بولۇپ قالىدۇ، بىر ئىش بولۇپ قالىدۇ، يا ئىش بولۇپ قېلىپ، شۇنىڭ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىپتار قىلالمايدىغان شۇ ۋاقىتنىڭ ئۆزى بولۇپ قالىدۇ. ئەگەر بۇ ئادەمنىڭ نىيىتى، مانا مەن داۋاملىق ئىپتارنى جايىدا قىلسام بولدى دەپ كۆڭلىدە ئاشۇ ئالدىراپ يۈرۈپ، ئۇ ئىپتار قىلىدىغان بىر ئىش نەرسىچۇ يوق. يوق ۋاقىتنىڭ ئۆزىدە، ۋاي مەن قىلالمىدىم دەپ نېمە قىلماستىن، ئۇ ئادەمنىڭ نىيىتى مانا ھەدىس بويىچە ئەمەل قىلىمەن دېگەن ئاشۇنداق نىيەت بولغاندىن كېيىن بۇ ئادەم ھۆكۈم جەھەتتە ئىپتارچۇ قىلىپ بولدى دەيمىز. ئۇ ئادەمنى، مەسىلەن، مەن ئۇ ھېلىقى كېچىكتۈرۈپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئاۋۇ، ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن ياكى بولمايدۇ، يەھۇدىي ناسارالارنىڭكى ئىپتار قىلغىنىدەك، يۇلتۇز رەسمىي بىر-بىرسىگە كىرىشىپ قاپقاراڭغۇ بولۇپ بولغاندىن كېيىن قىلىمىز دەيدىغان ئۇنداق مەقسىتى بولمىغاندىن كېيىن، ئۇ ئادەم ئەمدى سۈننەت بويىچە ئەمەل قىلغان رەسمىي تەقۋا ئادەم بولغاندىن كېيىن، ئەمەلىيەتتە ئۇ نەرسە، بىر نەرسە ئىچىپ ياكى بىر نەرسە يەپ ئۇنداق ئىپتار قىلمىسىمۇ، لېكىن ھۆكۈم جەھەتتە نېمە قىلىپ بولغان بولىدۇ؟ ئىپتارچۇ قىلىپ بولغان بولىدۇ. دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن مەن ئىپتارغا ئىپتار ئالدۇردۇم دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىپتار قىلغان بىر نەرسە بولمىسىمۇ، لېكىن كۆڭلىدە ئالدىراپ تۇرۇپ، مەن ئوخشاپ قالماي دەپ تۇرۇپ، ئاشۇنداق قىلىپ بىر نەرسە ئىپتار قىلغان بىر نەرسە يا سۇ بىر نەرسە ياكى خورما بىر نەرسە بولمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولغان بولىدۇ؟ ئىپتار قىلغانلىقچۇ بولغان بولىدۇ. ئۇنچىنى مەن ئىپتار قىلىپ بولالمىدىم دەپ ئۇ كۆڭلى يېرىم بولسىچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇلاشتىن روزىدا. روزىدا ئۇلاشتىن. ۋەسەلە يەسىلۇ سىلەتەن دەيدۇ. ۋەسەلە نېمە قىلدى؟ ئۇلىدى دېگەن، چاتتى دېگەن گەپ. ۋەسەلە يەسىلۇ سىلەتەن، ۋەسلەن، ھەم ۋىسال دەپ كېلىدۇ. سىلەتەن دېگەن سىلە رەھمە دەيدۇ، يەنى شۇ رەھىمدىن چىققان، يەنى ئاپىسىنىڭكى ئاشۇ رەھىمىدىن چىققان تۇغقانلارنى بىر-بىرسىگە نېمە قىلىش؟ ئۇلاش. ئۇلاپ تۇرۇش، داۋاملىق كۆرۈشۈپ تۇرۇش، ئەھۋال سوراپ تۇرۇش، سالام بېرىپ تۇرۇش، ھەدىيە قىلىپ تۇرۇش، بىر-بىرسىگە شۇ مۇشۇنداق كۆيۈنۈپ تۇرۇش. بۇ نېمە ئۇ؟ مانا سىلەتۇر رەھمە بولىدۇ. ئالاقىنى داۋاملىق قىلىپ تۇرۇش. مانا سىلە دېگەن ئۇلاش دېگەن گەپ. رەھىمنى ئۇلاش. يەنى رەھىمدىن چىققان قېرىنداشلارنى بىر-بىرسىگە ئۇلاش. نېمە بىلەن؟ سۆز ھەرىكەت بىلەن، قىلىق بىلەن، ھەدىيە بىلەن، ئۇرۇشۇپ قالماي، مۇنداق تەتۈر قارىشىپ قالماي دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى ۋىسال دېگەن نېمە؟ ۋىسال ئۇلاش. يەنى روزىدا ئۇلاش دېگەن گەپ. روزىدا ئۇلاش دېگەن گەپ، يەنى بىر كۈن، ئىككى كۈن بىر نەرسە يېمەي، بىر نەرسە يېمەي، تا ئاشۇ بىرىنچى كۈننىڭ ئۆزىدە بىر زورلۇق يەۋالدى يا، يەۋالغاندىن كېيىن شۇ كۈندىن مۇنداق ئىپتار قىلمايدۇ. ھەم ئۇ كۈنى كەچسىمۇ قوپمۇ زورلۇق يېمەيدۇ. يەنى ئەتىسى يەنە روزا تۇتىدۇ. بۇ ئىككى كۈن ئەڭ ئاز ۋىسالنىڭكى نېمىسى. بولمىسا، ئۇنىڭدىن باشقا ئۈچ كۈن، تۆت كۈن، بىر نەرسە يېمەيلا روزا تۇتىدىغان ئىش. مانا بۇنىڭدىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلغان؟ ئۇنىڭدىن توسقان دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭغا ئاساسەن، مانا مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. مانا ئاشۇنداق، بىر كۈن بىر نەرسە يېۋېلىپ، ئۈچ كۈن ھېچقانداق بىر نەرسە يېمەي، ئارقا-ئارقىدىن روزا تۇتۇشنىڭكى ئۆزى بۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى دۇرۇس ئەمەس دېگەنلىكنىڭ ئۆزىدىن، مانا بەزى سەلەپلەر، بەزى ئۆلىمالار بۇنداق ئىشنىچۇ قىلىتتى. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلغان تۆۋەندە كېلىدۇ. بۇنىڭكى ئۆزى نېمە ئۈچۈن دېسە، بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ يەردە توسقىنى، يەنى ئاشۇ ئۈممەتكە رەھمەت قىلىپچۇ بۇنى توسقان. ئۇنداقچۇ قىلماڭلار، ئۇنداق قىلساڭلارچۇ بولمايدۇ دېگەن. ئەمما ئۆلىمالىرىمىزنىڭ دېيىشىچە، بۇنىڭدا ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى بىر قانچە كۈن بىر نەرسە يېمەي، ئاشۇنداق روزا تۇتسا، ئۇ ئادەم چىدىيالايدۇ. ئۇ ئادەمنىڭكى تۇرمۇش ۋە ھاكازا ئىشنى ئۇ ئادەم بەھرىمەن قىلالايدۇ. مانا مۇشۇنداق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىلسىچۇ بولىدۇ. چۈنكى رامىزاننىڭكى ئاساس مەقسىتى نېمە؟ ئاساسى روھىي، جېنى، يەنى ئىنساننىڭكى مۇشۇ بەدەن، جىسمانىي، ھايۋانىي، شەھۋەت نەرسىنىچۇ ئۆلتۈرۈش. ئۇنى ئاجىزلاشتۇرۇپ، ئۇنىڭكى روھىي، مەنىۋىيىتى ۋە روھانىيىتى نېمە قىلىش، ئۇنى كۆتۈرۈش. كۆتۈرۈش بولغاندىن كېيىن، ئۇنىڭدا بىر قانچە كۈن بىر نەرسە يېمىسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بەدەن رەسمىي ئاجىزلاپ، رەسمىي ئاجىزلاپ، ئۇنىڭدا ھايۋانىي نەپسىدىن ئىبارەت بولغان شەھۋەت ۋە شۇ شەھۋەتكە ئالاقىدار بولغان ھەر قانداق بىر نەرسە ئۈچۈن تۆۋەنلەيدۇ. بۇ ئېتىبار بىلەن ئۇنداقچۇ قىلسا بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ئەگەر ئۇنىڭ كۈچى يوق، مانا ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە ھازىر بارمۇ يوقمۇ، ئۇنى ئۇقمايمىز. ئەمما باشقا ئەرەب دۆلەتلەر، ئەرەب رايونلىرىدا ئاشۇنداق ئادەملەر بولۇشى مۇمكىن. ئەمما بۇرۇنقى زامانلارنىڭ ئۆزىدە ئاشۇنداق ئۈچ كۈن، تۆت كۈن، بەش كۈن بىر نەرسە يېمەي، ئاشۇنداق روزا تۇتقان كىشىلەر بوپتىكەن. مەسىلەن، ئابدۇراھمان ئەۋفمۇ ئاشۇ رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا تۆت كۈن، بەش كۈن بىر نەرسە يېمەي روزا تۇتىدىكەن. ھەتتا ئەبۇ بەكر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمۇ بىر قانچە كۈن بىر نەرسە يېمەي، ئاشۇنداق روزا تۇتقان ئادەتچۇ باركەن. ما يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ توسقىنى پەقەت ئومۇمىي خەلققە، مانا بۇنداق قىلماڭلار، بۇنداق قىلسا قانداق بولىدۇ، ھەممە ئادەم ۋەسلى قىلساق بولىدىكەن، بىر كۈن يەپ، ئۈچ تۆت كۈن يېمىسەك بولىدىكەن دېگەن گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بار دۇنيانىڭكى مەئىشەت ئىشى قېلىپ قالىدۇ. قېلىپ قالغاندىن كېيىن بۇ ئەسلى خىلاپەتكە نېمە ئەمەس ئۇ؟ مانا ئىنساننىڭكى يەر شارى خەلىپە بولۇشىكى دېگەن بۇ ھېكمەتكە ئۇيغۇنچۇ ئەمەس. قانداق قىلىش كېرەك؟ ھەم ئىبادەت قىلىش كېرەك، شۇنىڭ بىلەن بۇ ئىشلەش كېرەك. مەن روزا تۇتتۇم دەپ جىممىدە بىر نەرسە يېمەي، ئاشۇنداق يېتىۋالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭ قورسىقىنى كىم باقىدۇ؟ بالا ۋاقىسىنى كىم باقىدۇ؟ ئانداق بولغاندىكىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە توسۇشتا، مانا مۇشۇ سەۋەبتىنچۇ دېگەن دەيدۇ ئەمدى. دەپ ئاندىن كېيىن، مانا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى بىر ئادەم، «إنك تواصل يا رسول الله.» جەزمەن سىلەر، يا رەسۇلاللا، ۋەسىل قىلىۋەرمەسمۇ؟ ئاشۇنداق بىر كۈن، ئىككى كۈن، ئۈچ كۈن، تۆت كۈن ئاشۇنداق بىر نەرسىنى يېمەيلا روزا تۇتۇۋەرمەسمۇ؟ سىلى توسۇپ، ئۇنداق بولسا بىزنى توسىدىكەن، سىلى قىلىدىكەنلىغۇ، دېدى. دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، «وأيكم مثلي؟» سىلىنىڭكى قايسىڭلار ماڭا ئوخشاش؟ قايسىڭلار ماڭا ئوخشايسىلەر؟ مەن پەيغەمبەر، سىلىچۇ بەندە. ھەم مەن بەندە. ئانداق بولغاندىكىن سىلى بىلەن مەن ئىككىمىز نېمە قىلمايمىز؟ ئاسمان زېمىن پەرقى بار، ئوخشىمايمىز. قانداق؟ «إني أبيت.» جەزمەن مەن كېچىسى قونىمەن، كېچىسى ياتىمەن. مېنى تائام بېرىدۇ، مانا ماڭا مېنىڭ رەببىم ۋە سۇغۇرىدۇ، مېنى مېنىڭ رەببىم سۇغۇرىدۇ. مانداق ئادەم مەن دەيدۇ. ئەمدى بۇ يەردە، ئەمدى بۇ يەردە «إني أبيت» دېگەنلىكنىڭكى ئۆزىدىن بەزى رىۋايەتتە «إني أظل» دەپ مۇنداق باركەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە «أظل» دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ ناھايىتى ياخشى. ئەسلى «بات يبيت» دېگەن گەپنىڭ ئۆزى كېچىسى. يەنى كېچىسىنىڭكى ئۆزىگە قارىتىلىدۇ. يەنى كېچىسىنىڭكى ئۆزى كېچىلىك كىردى. مەسىلەن، «بات يبيت» دېگەن ئەپئال ناقىسنىڭ قاتارىدا بولۇپ، مانا كېچىدە قىلدى دېگەن مەنىدە بىلدۈرىدۇ. ئەمما ئۇنىڭكى ئەپئال تام بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە كېچىدە، كېچە كىردى دېگەن مەنىدە بولىدۇ. ما يەردە ئەمدى مەن كېچىدە ياتىمەن. كېچىدە ياتقان ۋاقىتتىكى ئۆزىدە كېچىكىپ ياتىمەن. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا ماڭا يېمەك ۋە ئىچمەك بېرىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ ئەسلى روزا قانداق ۋاقىت بولىدۇ؟ كېچىسى بولمايدۇ. مانا تاڭ ئاتقاندىن كېيىن كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىق بۇ روزىنىڭ ۋاقتى بولىدۇ. بۇ يەردە «أبيت» دېيىشنىڭكى ئۆزى بۇ يەردە ئەپئال قۇلۇپتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنى، يەنى ئەپئال ناقىستىن بولغان بۇنى ئىرادە قىلماستىن، پەقەت مۇتلەق ۋاقىت. يەنى قىلدى، يەنى ئۆرۈلدى دېگەن مەنە، «صار» مەنىسى كەلدى دېگەن بارغۇ ئەمدى. مەسىلەن، بەزى ۋاقىتتا «بات»، «صار» مەنىسى كېلىپ قالىدۇ، «ئا» مەنىسى كېلىپ قالىدۇ. يەنى مەن جەزمەن مەن ئۆرۈلىمەن، يەنى ئۆرۈلىمەن، جەزمەن مەن ئۆرۈلىمەن، ماڭا مېنىڭ رەببىم يېمەك ۋە ئىچمەك بېرىدىغان ھالەتكە مەن ئۆرۈلىمەن. يەنى شۇ ۋاقىتتا ئايلىنىمەن. يەنى ئاللا تائالا مەن روزا تۇتساممۇ بىر قانچە كۈن، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ئاللا ماڭا يېمەك، ئىچمەك كۈندۈزلىرى روزا تۇتۇپ ئاشتاق قىلساممۇ، مانا شۇ ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ماڭا يېمەكچۇ، ئىچمەكچۇ بېرىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاللا سىلى بىلمەيدىغان بىر شەكىلدە ماڭا يېمەك، ئىچمەك بەرگەندىكىن، مەن بۇ ئارقىلىق ئۆزۈمنى نېمە قىلىمەن؟ ناھايىتى كۈچلۈك مەن تۇتۇپ، ئۆزۈمنىڭكى ما دۇنيالىق ئىشنىچۇ مەن رىسالەت ۋە ئۇنىڭدىن باشقا مانا تەبلىغ، بىر نەرسە يەتكۈزۈش دېگەن ئىشنىڭ ھەممىنى مەنچۇ قىلالايمەن. ھېچقانداق ئۇنىڭ تەسىرىچۇ قىلمايدۇ. ئەمما سىلىچۇ ماڭا ئوخشىمايسىلەر. ئوخشىمىغاندىكىن سىلى ۋەسىل قىلىپ، مەن ۋىسال قىلىپ، يەنى مەن بىر قانچە كۈن بىر نەرسە يېمەي، روزا تۇتۇپ مۇنداق قىلىمەن دەپ، مۇنداق قىلساڭلارچۇ بولمايدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى ئاللا تائالا ماڭا يېمەك، ئىچمەك، سۇ بېرىدۇ، دېدى. بۇ بەلكىم زاھىردا مۇشتاق بولۇشى مۇھەققەق. لېكىن زاھىر بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە روزىنىڭكى ئەسلى يېمەسلىكتىن ئىبارەت بولغان بۇ ھېكمەتكە نېمە ئەمەس، ئۇيغۇنچۇ ئەمەس دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئۆلىمالىرىمىز دەيدۇ، بۇ يەردە روزىنى تۇتقان ۋاقتىمىزدا يېمەك، ئىچمەك، بۇ جىنسىي مۇناسىۋەت قىلىشنىڭكى بولماسلىقنىڭكى ئۆزى ما ھاياتىي دۇنيادىكى ما ئادەتتىكى نەرسىدىن ئىبارەت. ئەمما ئاللا تائالانىڭكى رەھمەت قىلىش يۈزىسىدىن جەننەتتىن يېمەك ۋە سۇ ئەكېلىش ئارقىلىق سۇغىرىشى ئۇ دۇنيادىكى ئىش. بۇ بۇنىڭغا نېمە ئەمەس؟ مۇكەللەپ ئەمەس، ئىككىسىنىڭ ئوتتۇرىسى پەرق دەيدۇ. يەنە بەزىلەر دەيدۇ، ياق، يەنى بۇ يېمەك بەردىم، ئاللا ماڭا يېمەك بېرىدۇ، سۇ بېرىدۇ دېگەننىڭ ئۆزىدە بۇ مەلزۇم، ئۇنىڭكى لازىم مەنىسى بار. يېمەك يېسە، بىر سۇ ئىچسە، ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ كۈچلىنىدۇ. يەنى نېمە قىلىدۇ؟ مەن كۈچلۈك ھالەتتە، مەن ئاللا كۈچلۈك قىلىدۇ. مەن بىر نەرسە يېمىسەممۇ، ئۇنىڭكى لازىم مەنىسىنى ئىرادە قىلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۈچ-قۇۋۋەت، يەنى يېمەك يېگەندەك كۈچ، مۇشۇنداق ناھايىتى جاسارەتلىك، كۈچلۈك، ئاشۇنداق ئاللا تائالا مۇشۇنداق قىلىدۇ. يەنى مېنى ئاشۇنداق قىلىدۇ، مەن يېمەك يېمىسەممۇ دېگەن مۇنداق نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن مانا ۋەسىل قىلىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئىككىنچى پەسىل. ھەپسە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ھەپسە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى كەسكىن مېنى ئىرادە قىلمىسا، روزا تۇتۇشنى تاڭ ئېتىشتىن بۇرۇن ئۇ ئادەم ئۈچۈن روزا يوق دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. ما يەردە ئەمدى مەن لەم يۇجمىئ. مانا ئەجمەئە يۇجمىئۇ. مانا ئەجمەئە يۇجمىئۇ دەيدۇ. ئەجمەئە دېگەن ئىجما، ئىجما دېگەن گەپ ھەممە ئادەم ئۆزىنىڭ پىكرىنى بىر يەرگە ئەكىرىپ رەسمىي جەم قىلدى دېگەن گەپ. ما يەردە ئەمدى ئۇ ئادەم رەسمىي نىيەت قىلىپ پۈتۈن، يەنى پىكىر، خىيالنى مەركەزلەشتۈرۈپ، يەنى نىيەت قىلىپ دېگەن گەپ. نىيەت قىلمىسا ئۇ ئادەم روزا تۇتۇشنى تاڭ ئېتىشتىن بۇرۇن، يەنە شۇ، ئۇ ئادەم روزىسى روزا بولمايدۇ دەيدۇ. بۇ نېمە بۇ؟ ئومۇم ئەمدى. مەيلى رامزان روزىسى بولسۇن، مەيلى ۋاجىپ روزا بولسۇن ياكى نەپلى روزا بولسۇن، بۇ ئادەمنىڭ ئۆزى تاڭ ئېتىشتىن بۇرۇن مەن مۇشۇ كۈننىڭكى ئۆزىدە مەن روزا تۇتتۇم دەپ نىيەت قىلمىسا، كۆڭلىنىڭكى ئۆزىدە بۇچۇ بولمايدۇ دېگەن بۇ ھەدىسنىڭكى زاھىرىچۇ مانا بۇ. ئەمدى بۇ رامزاننىڭكى ئۆزى، مانا روزا ۋە دېدى ئەبۇ داۋۇد. ئەمدى بۇنىڭكى ئۆزىگە قارىساق، مانا بۇ روزىنىڭكى ئۆزى، مەسىلەن، روزا بىر قانچە خىل بولىدۇ. مانا پەرز روزا، ۋاجىپ روزا، نەپلى روزا. ئەمدى پەرز روزا مانا مۇئەييەن بىر ۋاقتى بار. مۇھەررەم بىر ۋاقتى بولۇپ، مۇشۇ 30 كۈننىڭكى ئۆزى مانا ئاشۇ پەرز روزىنىڭكى ۋاقتى. يەنە بىر روزا بار ئەمدى، ۋاجىپ روزا. ۋاجىپ روزا نېمە؟ قازاسىنى قىلىدىغان روزا، كاپپارەت روزا دېگەندەك، مەسىلەن، نەزىر روزا دېگەندەك، بۇنىڭكى ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ ئۇ مانا بۇ ۋاجىپ روزا بولغان بولىدۇ. مانا يەنە بىر روزا بار، ئۇ نەپلى روزا. مانا نەپلى روزا بار، يەنە بىر روزىنىڭكى ئۆزى. بۇ نەپلى روزا مانا قانداق ۋاقىتتا ئوقۇسا، مانا تۇتسىچۇ بولىدۇ. مەسىلەن، مۇشۇ رامزاننىڭكى، مۇشۇ ھېلىقى بايرام كۈنلىرىدىن باشقا، قايسى ۋاقىتتا، يەنى رامزان ئايىدىن باشقا، مانا قاي ۋاقىتتا ئۆزىدە ئۇ نەپلى روزىنى تۇتسىچۇ بولۇۋېرىدۇ. ئانداق بولغاندىكىن، مۇشۇنىڭغا ئاساسەن، مانا مۇشۇنىڭغا ئاساسەن ئۆلىمالىرىمىز، يەنى بەزى ئۆلىمالىرىمىز دەيدۇ، ئاشۇ مانا نىيەتنىڭكى ئۆزىنى تاڭ ئېتىشتىن بۇرۇن قىلمىساق بولمايدۇ دەيدۇ، ما ھەدىسنىڭكى زاھىرىغا قاراپ. يەنە بەزىلەر دەيدۇ، ياق، ئاشۇ كۈن، ئاشۇ ھېلىقى مۇشۇ چۈش بولۇشتىن بۇرۇن، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى مانا نىيەت قىلىۋېلىشى كېرەك. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە تاڭ، يەنى كۈن قارىلىپ كېتىشتىن بۇرۇن نىيەت قىلسىچۇ بولىدۇ دەيدۇ. مەسىلەن، نەپلى روزا، مانا ماۋۇ پەرز ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ۋاجىپ روزىنىڭ ئۆزىچۇ شۇ. ئەمما نەپلى روزىچۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇمۇ بولىدۇ. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىر ھەدىسىدە ئائىشەمدىن رىۋايەت قىلغان، ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ ئۆيۈمگە كىرتتى، بىر نەرسە بارمۇ دەيتتى. بار دېگەن ۋاقىتتا روزا تۇتۇپ بولمايۋاتىدۇ، مەن ئەمىسە، مەن روزا تۇتتۇم دەپ قالدى دەيتتى. دېگەن ئاشتاق نېمىلىرى بار، ھەدىسلىرىچۇ بار. مانا بۇنى قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنە بەزى ئۆلىمالىرىمىز دەيدۇ، ھەر كۈننىڭكى ئۆزىگە ئۇ ئادەم شۇ تاڭ ئېتىشتىن بۇرۇن نىيەت قىلمىسا بولمايدۇ دەيدۇ. يەنە بەزىلەر دەيدۇ، ياق، بۇ 30 كۈنلۈك روزىنىڭكى ئۆزى ھەممىسى ئومۇميۈزلۈك بىر ئىبادەت بولغاندىكىن، رامزاننىڭكى بېشىدىلا مەن مۇشۇ 30 كۈنلۈك روزىنى مەن تۇتتۇم دەپ كۆڭلىدە نىيەت قىلىۋاتسا، شۇنى ئالاھىدە بىر كۈن، بىر كۈنگە قىلمىسىمۇ مېنى بولىدۇ دەيدىغان مۇشۇنداق ئۆلىمالىرىمىزچۇ بار. ئانداق بولغاندىكىن بىز نېمە دەيمىز؟ مەيلى ئۇ نىيەت رامزاننىڭكى ئۆزى. مانا ئەسلىدە ئۇ ئاللا تائالا ئاللىماقاچان بەكىتىپ بولغان مۇئەييەن بىر ۋاقىت. ۋاقىت بولغاندىكىن ئۇ ئادەمنىڭ نىيىتىچۇ كەتمەيدۇ. نىيىتى كەتمىگەندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە زادى رامزان ئاي كەلدى، ئاپتوماتىك ھالەتتە باشقا روزا قەتئىي دۇرۇس بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇ ئادەمنىڭكى ئۆزى مانا ئاشۇ نىيەتنى كېچىدە قىلمىسىمۇ، ئاشۇ كۈن، يەنى ئۇلغاش ۋاقتى دەيمىز، شۇڭغىچە قىلسىچۇ بولىدۇ دەپ مۇنداق نېمە قىلىمىز، ئۇنى دەيمىز. ئەمما ۋاجىپ روزا بار. ۋاجىپ روزا قاۋۇ؟ قازا بولۇپ كەتكەن. مەسىلەن، كاپپارەت، يەنە مەسىلەن، نەزىر روزىلار بار. مانا بۇنىڭكى ئۆزىنى جەزمەن ئۇ ئادەم تاڭ ئېتىشتىن بۇرۇنچۇ قىلىش كېرەك. مۇئەييەن روزىنىڭ ئۆزىنى شۇ ۋاقىت شۇ بولغاندىن كېيىن شۇ يەردە مۇقىملاشتۇرۇش كېرەك دەيدۇ. ئەمدى رامزاننىڭكىچۇ بولسا، رامزان ئۇ ئادەم نىيەت قىلمىسا، قىلمىسۇن، زادى ئۇ كۈنلۈكنىڭ ئۆزى باشقا ھېچقانداق روزىنىڭ ئۆزى ئۇ ئادەم نىيەت قىلىۋالسىمۇ بولمايدۇ. مەسىلەن، رامزان ئايىنىڭ ئۆزىدە مېنىڭ كاپپارەت روزىم بارتى، قازا روزىم بارتى ياكى نەپلى روزا تۇتماقچى دەپ نىيەت قىلىۋالسىمۇ ئۇ روزا ئادا تاپمايدۇ. پەقەت ئۇ ئادەمنىڭ گەدىنى ئادا تاپىدىغىنى ئاشۇ رامزاننىڭكى پەرز روزىسىدى دەپ مۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمىزى، ئەبۇ داۋۇد، نەسەئىي ۋە دارىمى قاتارلىق ئۆلىمالىرىمىزچۇ رىۋايەت قىلغان. ۋە دېدى ئىمام ئەبۇ داۋۇد، مانا مەۋقۇپ قىلدى، مانا بۇ ھەدىسنى ھەپسە رەزىياللاھۇ تائالا ئەنھاغا مەمەر، زۇبەيدى، ئىبنى ئۇيەينە، يۇنۇس ئەيلى، مانا ھەممىسى بۇ ھەپسىنىڭ گېپى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ گېپى ئەمەس بۇ. يەنى ساھابىنىڭ گېپى دېدى. مانا بۇلارنىڭكى ھەممىسى ئىمام زۆھرى قاتار، زۆھرى دېگەن بۈيۈك ئالىمدىن نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلغان. مانا شۇ ئىمام زۆھرى قاتارلىق مۇشۇ ئالىملارنىڭ ھەممىسى، ئىمام زۆھرىدىن مۇشۇ قاتارلىق ئالىملار ئىمام زۆھرىنى رىۋايەت قىلىپ، ما گەپنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى دېگەن بولسىمۇ، لېكىن بۇلار پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ سۆزىچۇ ئەمەس. بۇ ھەپسە دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايالىنىڭ سۆزى بۇ، دېدى. ئانداق بولغاندىن كېيىن ئايالنىڭ سۆزى بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزى دەيدۇ، بۇ ئايال دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ساھابە. ساھابىنىڭ ئىچىدىكى كىمنىڭ سۆزىنى تۇتساق، ئۇ چاغ ئىختىيار. قايسىسىنى تۇتساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ئۇنىڭكىنىمۇ يا بۇنىڭكىنىمۇ بىز ھىدايەت تاپقان بولىمىز. بۇ نېمە؟ ئۇ ئام. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ئاڭلىسا، مانا نېمىنى، قاچانكى ئاڭلىسا نىدانى سىلىنىڭكى بىرىڭلار. يەنى ئەزاننى، مۇشۇنداق ئاڭلىغان بولسا، ۋاھالۇكى قاچا شۇ بىرىڭنىڭكى قولىدا ئىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە قويمىسۇن شۇ بىرىڭلار شۇ قاچىنى، ھەتتاكى ئادا قىلسۇن ئۇ بىرىڭلار ئۆزىنىڭ ھاجىتىنى شۇ نېمىدىن، ئاش قاچىدىن. ئاش قاچىدىن ئۆزىنىڭكى ھاجىتىنى ئادا قىلىپ بولغان قەدەر، قولىدىكى نېمىسىنى، مېنى قاچىنىچۇ قويمىسۇن ئەزاننى ئاڭلىغان ۋاقتىنىڭكى ئۆزىدە، دېدى، دەيدۇ. ئەمدى بۇ بەلكىم باشقا ۋاقىتنىڭكى ئۆزىگە قارىتىلىشى مۇمكىن. يەنى ئەزان ئوقۇغان ۋاقتىنىڭ ئۆزىدە، ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەم نېمە قىلدى؟ يېمەك يېگەن بولسا شۈك تۇرۇش كېرەك، گەپ قىلغان بولسا نېمە قىلىش كېرەك؟ شۈك تۇرۇش كېرەك. بۇنداق ھور-ھور قىلمىسا بولمايدۇ. ئانداق بولغاندىكىن، مانا بۇ ھەدىسنىڭكى زاھىرى مۇشۇنىچۇ بىلدۈرىدۇ. بىر تەرەپتىن. يەنى ئازان ئاڭلىغان ۋاقتىمىزدا يېمەك يەپ، ئانداق بىر نەرسە قىلىپ قالغان بولسا، شۈك تۇرۇش كېرەكتى. ئەمما ئۇنى ئەزان چىقىپ قالدى دېمەستىن، دەرھال ئۇ يېمەكنى يەۋېتىپ، ئاندىن كېيىن قىلسىڭىزمۇچۇ بولىدۇ دېگەن نېمە بار؟ مەنىچۇ بۇنىچۇ بىلدۈرىدۇ. ئەمدى يەنە بىر مەنى بار. بۇ ھازىر ئەمدى سوھۇر ۋاقتى بولغان بولغاندىن كېيىن، مانا قاچانكى سىلىنىڭ بىرىڭلار بىر ئەزاننى ئاڭلىسا، مانا ئەزاننى ئاڭلاشنىڭكى ئۆزى، مانا ئۇ قانداق قىپتۇ؟ مانا ئەتىگەندە قوپتىكەن زورلۇق يەيمەن دەپ. ئاشۇ يېمەك يەپ تۇرغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئەزان چىقىپ كېتىپتۇ. ئەزان چىقىپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ۋاي ئەزان چىقىپ كەتتى دەپ دەرھاللىققا قويماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەزان چىقتى دېگەن، تاڭ ئاتتى دېگەن گەپ، ئەزان چىقىپ توۋلاپ بولغاندىن كېيىن رەسمىي نېمە بولىدۇ، ئاندىن كېيىن توختاش كېرەك بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن توختىغان قەدەر ئۇ چاغنىڭ ئۆزىدە، يېمەكنى يەپ، شۇ قولۇڭدىكى، قاچىدىكى، ئاشتاق قىلساڭچۇ بولۇۋېرىدۇ دېگەنچۇ بۇ مەنىچۇ بولىدۇ. ئەمدى يەنە بىر مەنىدە، سىلىنىڭكى بىرىڭلار، مۇشۇنداق ئەزاننى قولىدا قاچا بارغۇچانىڭ ئۆزىدە ئاڭلاپ قالغان بولسا، ئۇنى تۈگەتمىگەنگە قەدەر قويمىسۇن دېگەن گەپنىڭكى ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىدە بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، يەنى تاڭ ئېتىشتىن بۇرۇن ئەزان ئوقۇيتتى. مانا ئۇممۇ مەكتۇم رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بولسا تاڭ ئاتقاندىن كېيىن، ۋە تاڭ ئاتتى دېسە ئەزان ئوقۇيتتى دېگەن نېمە بار، رىۋايەت بار. بۇنىڭغا ئاساسەن بىلال رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەزان ئاشتاق چىقىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ چاغ ۋوي ئەزان چىقىپ كەتتى، دەرھال توختىماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەزاننى نېمە قىلىڭلار؟ ئاشۇ ھاجىتىڭ توختىغان قەدەر يەپ، ئىچىپ، ئاشتاق قىلىڭلار. ئاندىن كېيىن ئۇممۇ مەكتۇمنىڭكى ئەزىنى نېمە قىلىدۇ؟ چىقىدۇ، شۇڭغىچە يېسەكلىڭ بولىدۇ دېگەن بۇ مەنىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ ئەمدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، دېدى ئاللا تائالا، مېنىڭ بەندىلىرىمنىڭكى ماڭا ئەڭ سۆيۈملۈكى ئۇلارنىڭكى ئەڭ ئالدىرىغىنىدۇر ئىپتارغا. مانا ئىپتارغا، مانا بەك ئالدىرىغىنى، مەن ئۇنى نېمە قىلىمەن؟ بەكچۇ ياخشىچۇ كۆرىمەن، دېدى، دەيدۇ. بۇ يەردە ئاساسەن گەپ، مانا بۇ تۆۋەندە دەيدۇ، مۇشۇ ئىپتارغا ئالدىراشنىڭكى ئەسلى ھېكمەت، بۇ نېمىدىن چىقىدۇ دېسە، سەۋەب نېمە دېسە، مانا ئاشۇ ئەھلى كىتابقا ئوخشاپ قالماسلىق. مانا بۇ ئاساسەن بۇ. چۈنكى ئەھلى كىتابلارنىڭكى ئۆزى قانداق قىلدى؟ ئەھلى كىتابلارنىڭكى ئۆزى مۇشۇ ئىپتار قىلغان ۋاقتى ئۆزىدە، مانا ئاللا تائالا مۇشۇ روزا تۇتۇڭ دېدى، بىز تازا ئوشۇرۇپ، روزىنى تازا ئوبدان كامىل مۇكەممەل قىلىمىز دەپ كۈن ئولتۇرغاندا قىلماي، مۇشۇ تەرەپ قاپقاراڭغۇ بولغان ۋاقتىدا قىلىتتى. بۇ چېكىدىن ئېشىپ كەتكەنلىك. ئاللا تائالا يەنە تاڭ ئاتقاندا تارتىپ كۈن ئولتۇرغۇچە بولغان ئارىلىقنى بەركەتتى. كۈندۈز دەپ. ئانداق بولغاندىكىن شۇ يەردە قىلىسىز. ئۇنىڭدىن ئېشىپ كەتسە چېكىدىن ئېشىپ كەتكەن بولىسىز. دەپ بۇ يەرنى چوق قىلماقچى. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ئۇ ئادەمنىڭ كۆزى شۇنىڭغا ئوخشاپ قالماي دەپ، ئۇ ئادەم. مەن كۆڭلىدە ئاشۇنداق ئالدىراپ، ۋوي دەپ كۆڭلىدە ئالدىراپ، ئاشۇنداق قىپتۇ، ئەمەلىيەتتە ۋاقتى كىرىشتىن بۇرۇن قىلىۋەپتۇ دېگەنلىك ئەمەس، ئاۋۇ يەردە دېگىنىمىزدەك. سالمان ئىبن ئامىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى سالمان، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ئىپتار قىلسا سىلىنىڭ بىرىڭلار، پەس لازىمكى ئىپتار قىلسۇن خورمىنىڭ ئۈستىگە. خورما بىلەن ئىپتار قىلسۇن. چۈنكى بۇ خورما نېمىدۇر؟ بەرىكەتتۇر. ئەمدى بەرىكەت دېگەن گەپ ناھايىتى ياخشى، ئوبدان بىر ئاڭلىنىدىغان گەپ. ئەمدى بۇ خورمىنىڭكى بۇ بەرىكەت بولۇشى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ دېسە، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى تاڭ ئېتىشتىن بۇرۇن بىر يەۋالغان پېتىم كۈندۈز كەچكە بىر نەرسە يېمىگەندىكىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بەدەن، ئاشقازان ھەممىسى بوشىنىدۇ. يەنى ھېچقانداق بىر نەرسە يوق، خالىي. ئۇنداق بولغاندىكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بىرىنچى قېتىم مانا خورمىنى يېسە، بۇ چاغنىڭ ئۆزىدە خورما بىر نېمە بولغاندىكىن، تاتلىق نەرسە بولغاندىكىن، بۇ تاتلىق نەرسە ئۆزى ئاشقازانغا كىرىپ، بۇ ئاشقازانغا كىرگەندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئومۇميۈزلۈك بەدەنگە نېمە قىلىدۇ ئۇ؟ مانا بەدەنگە ئومۇميۈزلۈك ئۇ نەرسىنىڭكى ئۆزى، بەدەننى ئۇ چاغنىڭ ئۆزى ھەر تەرەپتىن ئۆز ئەسلىگىچە كېلىدۇ. بۇ تەرەپتىن نېمىسى بار، پايدىسى بار. بۇ توغرىلىق ئەمدى تېبابەت، ئىلىم تىپ جەھەتتە بۇنىڭكى گەپلىرىمۇ ناھايىتى ئىلمىي، پايدىلىق تەرىپى، ئىجاز تەرىپى ناھايىتى نېمە، ئۇ جىق. پەس ئەگەر تاپالمىسا، سۇ، شۇ بىرىڭلار پەس ئىپتار قىلسا، سۇ بىلەن ئىپتار قىلسۇن. خورما يوقكەن، سۇ بىلەن قىلسۇن. چۈنكى بۇ سۇنىڭكى ئۆزى نېمە قىلغۇچىدۇر؟ تاھۇر، پاكىز قىلغۇچىدۇر. يەنى تۇھۇر بولسا سۇ، تاھارەت ئالغان سۇ بولىدۇ، تاھۇر بولسا مېنى نېمە قىلدى؟ پاكىزلەيدىغان، ياكى تۇھۇر دېسەم بولىدۇ. ئۇ چاغدا پاكىز قىلغۇچى نەرسىدۇر. تۇھۇرۇن. تاھۇرۇن بولسا تاھارەت سۈيى بولىدۇ. تۇھۇرۇن. يەنى ئۇ سۇنىڭ ئۆزى پاسكىنىپ كەتكەن ئاشتاق بىر نەرسىنى ئۇ نېمە قىلىدۇ؟ سۇنىڭ ئۆزى پاكىزلەيدۇ. يەنى دېمەك، بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ زورلۇق يېگەندىن تارتىپ، مانا ئاشۇ كۈن ئولتۇرغۇچە قايتا بىر نەرسە يېمىگەندىن كېيىن، ئۇ ئادەمنىڭ ئىچكى ئەزالىرى بەدەن قۇرۇپ كېتىدۇ. بولۇپمۇ نېمە؟ جىگەر. جىگەر قۇرۇپ كەتكەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزى تال دېگەندەك، ئۇ چاغدا بىرىنچى قېتىم سۇ كىرگەندىن كېيىن، ئۇ چاغ يۆللۈك كىرىدۇ. يۆللۈك يېگە كىرگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئۆزىنىڭكى ئاشۇ كۈندۈزدە ياقى ئاشۇنداق ھېلىقى ئاشقازاننىڭ نېمىسى بىر نەرسە قىلاي دېسە، ئېزەي دېسە بىر نەرسە يوق. مۇشۇنداق مىكروب، مۇشۇنداق بىر باكتېرىيە، مۇشۇنداق بىر نەرسە بولۇپ قالغان بولسا، بۇ سۇ ئۇنى مانا ئۆلتۈرۈپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى سىرتقا چىقىرىپ، مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا سۇ بىلەن نېمە قىلىڭلار؟ ئىپتارچۇ قىلىڭلار دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، تىرمىزى، ئەبۇ داۋۇد، ئىبنى ماجە، دارىمى رىۋايەت قىلدى ۋە زىكىر قىلمىدى. ئىمام دارىمى «فإنه بركة» دېگەن گەپنى زىكىر قىلمىدى. تىرمىزىدىن، ئىمام تىرمىزىدىن باشقا. ئىمام تىرمىزى «فإنه بركة» دېگەن گەپنى زىكىر قىپتۇ. ئەمما بۇنىڭدىن باشقا مۇھەددىس ئالىملار ئۇنىچۇ دېمىگەنتى دەيدۇ. مانا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەنەس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئىپتار قىلدى، شۇنىڭكى ئالدىدىكى ناماز ئوقۇغاي، ناماز ئوقۇشتىن بۇرۇن ئىپتار قىلدى. نېمىدە؟ ئەلە رەتەبات. مانا بىر قانچە خورمىلار بىلەنچۇ نېمە قىلدى؟ ئىپتارچۇ قىلدى دەيدۇ. يەنى دېمەك، بىز ئەمدى نامازشامنىڭكى ۋاقتى بىلەن ئىپتار قىلىدىغان ۋاقتىنىڭكى ئۆزى بىر. ئوخشاش. كۈن ئولتۇردى، نامازشام ۋاقتى بولدى. مانا كۈن ئولتۇردى، نېمە بولدى؟ ئىپتار ۋاقتى بولدى. ئەمدى بۇنى قانى بۇرۇن قىلىمىز، قانى ئالدىدا قىلىمىز. بەزى ئادەملەر بار، ئاي، ئىپتار ۋاقتى تۇرۇقلا بىز ناماز ئۆيگە كىرىپ دىكىلداپ نامازغا كېتىدىغان. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ئالدىراڭلار ئىپتار قىلىشقا، مانا، ئاشۇ ئىپتار قىلىش ئالدىراڭلار ياخشىلىقنىڭ ئۈستىدە بولسا دېگەنلىكنىڭكى ئۆزى ئۇ نېمە ئۇ؟ يەنى نامازنى ئاشۇ ھېچ بولمىغاندا بەك ئالدىرىغىڭىز كېلىپ كەتسە، ئۇ چاغىڭىزدا يا بىر ئىككى تال بىر خورما ياكى سۇ بىلەن ئىپتار قىلىۋېتىپ، ئاندىن كېيىن نامازغىچۇ مېڭىڭ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى قىپتۇ. مانا ناماز ئوقۇشتىن باشقا بىر قانچە خورما بىلەن نېمە قىلدى؟ ئىپتار قىلدى دەيدۇ. بۇ سۈننەتچۇ بۇ. مانا بۇ. ئەمدى ئۇ ئادەمنىڭ نىيىتى مەن يەھۇدىي ناساراغا ئوخشاپ قالمايمەن دەپ ئاشتاق بولسىمۇ، لېكىن شەكىل جەھەتتە نېمە قىلىپ قالىدۇ ئۇ ئادەم؟ ئوخشاپ قالغان بولىدۇ، ئوبدانچۇ ئەمەس. بەس ئەگەر بولمىسا، بىر قانچە چوڭ خورما بولمىسا، پەتۇمەيراتۇن. ئۇ چاغدا بەك كىچىك پارچە خورمىلار بىلەنچۇ قىلىتتى. يەنى كىچىككىنە ئۇگىسى دەيدۇ. يەنى پارچە مۇشۇنداق خورمىلار بىلەن ئىپتارچۇ قىلىتتى. دېدى، دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا ھېچ بولمىدى دېگەندە سۇدەك بىر نەرسە بولسىمۇ ئىچىۋېلىپ، ئاندىن كېيىن نامازچۇ ئوقۇشىمىزچۇ كېرەك. پەس ئەگەر بولمىسا، بىر قانچە كىچىك مۇشۇنداق خورمىلار بولمىسا، پارچە-پارچە خورمىلار بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا قانداق قىلدى؟ ھەسا ھەسەۋاتىن مىنەل ما. يەنى ئىچتى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قانچە يۇتۇمنى سۇدىن. سۇدىن بىر قانچە يۇتۇمنى ئىچىۋېتىپلا، ئاندىن كېيىن مانا نېمە قىلدى؟ نامازچۇ ئوقۇيتتى. يەنى يۇۋاراق ئىپتار قىلىپ، ئاندىن كېيىن نېمە قىلدى؟ نامازچۇ ئوقۇيتتى دەيدۇ. ئەمدى ھەسا يەھسۇ دەيدۇ. بۇ ئەسلىدە ھەسا يەھسۇ دېگەن شەرىبە، شەرۇبە دېگەن مەنىدە، شەرىبە يەشرەبۇ دېگەن مەنىدە، ئىچتى دېگەن مەنىدە. بۇ ھەسانىڭكى ئىچتى دېگەن گەپنىڭكى ئۆزىدە بۇ ئۇچارلىقلارنىڭكى سۇ ئىچكەننى ھەسا، ھەسە تائىرۇ دەيدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇچارلىقلارنىڭكى ئۆزىنى شەرىبە تائىرۇ دېمەيدىكەن. ئەرەب بۇنداق ئىشلەتمەيدىكەن. يەنى ئۇچارلىق سۇ ئىچكەندە قانداق قىلىدۇ؟ بىر ئىككى شۇنداقلا ئىچىپ قويۇپلا، مانا، نېمە قىلىپ كېتىتتى، نامازچۇ ئوقۇپ كەتتى. ئالدى بىلەن ئىپتارنىچۇ قىلىتتى دەيدۇ ئەمدى. زەيد ئىبن خالىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، ئۇ زەيد دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئادەم ئىپتار قىلغۇزسا، ئۇ ئادەم بىر روزا تۇتقۇچىنى ئىپتار قىلغۇزۇپتۇ. مانا، پەتتەرە يۇپەتتىرۇ، تەپتىر دەيدۇ، ئىپتار قىلغۇزدى دېگەن گەپ، ئەپتەرە يۇپتىرۇ دەپ كەلسە، ئىپتار قىلدى، يەنى ئۆزى لازىم مەنىدە بولىدۇ. ئاندىن بولغاندىن كېيىن بىر ئادەم بىر روزا تۇتقۇچىنى ئىپتار قىلغۇزۇپتۇ. ئىپتار قىلغۇزۇپ، ئۆيگە قىچىرىپتۇ ياكى بىر نەرسە ئېلىپ بېرىپتۇ، قانداق نەرسە بولسا، ئەمدى يۇقىرىدا ھەدىستىمۇ دېيىلىپ كەتتى. ياكى ئۆيگە كىچىپ مېھمان قىلىپ مۇشۇنداق ئىپتار قىلغۇزۇپتۇ ياكى ئۇ بولمىسىمۇ، مەسىلەن، ھېچ بولمىدى دېگەندە بىر يۇتۇم سۈت ياكى سۇ بىلەن ئىپتار قىلغۇزۇپ، يا خورما بىلەن. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ياكى تەييارلىغان بولسا ئۇ ئادەم بىر غازىنى. مانا ئاللا يولىدا جىھاد قىلىدىغان بىر مۇجاھىدنى ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ تەييارلاپ، ئۇ ئادەمگە مانا لازىمەتلىك نەرسىنى ھەممىنى ئېلىپ بېرىپ، مانا ئات ئېلىپ بېرىپتۇ، قورال ئېلىپ بېرىپتۇ، ئۇ يېنىغا خەجلەيدىغان پۇل بېرىپتۇ. مەن بارالمايدىكەنمەن، ئەمىسە سەن بولسىمۇ قىلغىن، دەپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا مۇشۇ ئادەم ئۈچۈن باردۇر. مانا ئىپتار قىلغۇزغان ۋە تەييارلىغان مانا ئادەم ئۈچۈن باردۇر. شۇ روزا تۇتقۇچى ۋە جىھاد روزا تۇتقۇچىنىڭكى ئەجرىنىڭكى ئوخشىشى بار. يەنى روزا تۇتقان ئادەم قانداق ساۋاب بولغان بولسا، ئىپتار قىلغۇزغان ئادەمگە ئەينەن ئۆزىگىچۇ ئاشتاقچۇ ساۋاب بولىدۇ. بۇنى كېمىيىپ كېتىشىچۇ يوق، يۇقىرىقى ھەدىس دېگەندىن. يەنە بىر ئادەم قانداق قىپتۇ؟ بىر ئادەمنى ئاللا يولىدا جىھاد قىلىمەن دېگەن ئادەمنى شۇنداق تەييار قىپتۇ. ھەممە چىقىمنىچۇ قىپتۇ. ماڭغۇزۇپتۇ، يولغا سېپتۇ. مانا ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم چىقمىسىمۇ، مۇجاھىد قىلىپ، جىھاد قىلىپ قالغان ئادەمنىڭكى ساۋابى قانداق بولغان بولسا، مانا ئاش ئادەمگە ساۋابچۇ ئاشتاق بولىدۇ، دېگەنتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا رامزان ئېيىنىڭ ئۆزىدە مەن روزا تۇتىمەن، مەن ئۆزەملا، مانا بۇ نېمىنىڭكى ساۋابنىڭ ئۆزىنى ئۆزەملا ئالدىم دېمەستىن، قانداق قىلىشىمىز ئەڭ ياخشى ئىكەن؟ مانا ئىككىنچى بىر ئادەمنى مانا ئىپتار قىلغۇزۇپ، مانا ئاشۇنداق ساۋاب ئېلىشىمىزچۇ ناھايىتى نېمە ئۇ ئوبدان. مانا مۇشۇنداق ئاينىڭكى ئۆزى نېمە دېدۇق؟ مۇۋاساتۇ شەھر. مانا بۇ ئاينىڭ ئۆزى بىر-بىرسى بىلەن ئورتاقلىشىدىغان. قانداق بىر نەرسە تاپسا پايدىلىق، مانا ئۇ ئىككىنچى بىر بۇرادىرىمىز بىلەن ئوخشاش پايدىلىنىدۇ دەيدىغان بىر نېمە ئۇ ئاي. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن مۇشۇنداق ئىپتار قىلغۇزساق، ئۇنىڭكى ساۋابى نېمە ئۇ؟ ناھايىتى جىق. تېخى ئۆزىنىڭكى تۇتقان روزىسى تېخى ئۆزىگە ساۋاب. ئەمدى ئىپتار قىلغۇزغان ئادەمگە نىسبەتەن ئۇمۇ بىر نېمە بولغان بولدى، ئۇ ساۋابچۇ بولغان بولدى دەيدۇ ئەمدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى ئىپتار قىلسا دەيتتى. نېمە دەيتتى؟ زەھەبەل زەمئۇ. كەتتى ئەمدى ئۇسسۇزلۇق. ئۇسساپ كېتىش دەيدىغان كۈندۈز ئۇسساپ كەتكەنتۇق، ئەمدى ئىپتار قىلدۇق، ئىپتارنىڭ سەۋەبى بىلەن كېتىپ قالدى. ۋەبتەللەتىل ئۇرۇقۇ. ئەمدى تۇمۇ نېمە قىلدى؟ ھۆل بولدى. ئىبتەللە، بەللە، يەبىللۇ دەيمىزغۇ ئەمدى. ئىبتەللە دېگەن ئىبتەئەلە بابىدىن، يەنى ھۆل بولدى نېمىلەر؟ تومۇرلىرىمىز. ئەمدى سۇ ئىچكەندىن كېيىن بەدەننىڭ ئىچكى تەرەپ قۇرۇپ كېتىدۇ ئەنە. ئۇ سۇ داۋاملىق، شۇ 10-15 سائەت، 20 سائەت ئەتراپىدا سۇ ئىچمىسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بەدەننىڭكى ئىچىدىكى ھۆللۈك مانا ئادەمنىڭكى قىزىش ۋە تەرلەش بىلەن سىرتقىچە چىقىدۇ. چىقىۋەتكەندىن كېيىن ئۇ چاغدا بەدەننىڭ ئىچى نېمە بولىدۇ؟ قۇرۇق بولىدۇ. قۇرۇق بولغاندىن سۇ ئىچكەندىن كېيىن نېمە بولىدۇ؟ تومۇرلار ئانا ھۆلچۇ بولغان بولىدۇ. ۋە نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ ئەجىر مانا سابىت بولغان بولىدۇ. ئەگەر خالىسا ئاللا تائالا. مانا بۇ ئەجىر، يەنى رامىزان روزا تۇتۇشنىڭكى ساۋابىنى بىز ئالغان بولدۇق. بۇ بولغان بولدى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ گەپنى ئىپتار قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مۇشتاقچۇ دەپ قويدى، دەيدۇ. بىزمۇ ئاشتاق دېسەكچۇ بولىدۇ ئەمدى. بۇنى قارىتاپ شۇڭا شۈكۈرچۇ، ئەلھەمدۇلىللا دەپ شۈكۈرچۇ قىلىمىز ئەمدى. مۇئاز ئىبن زۆھرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى مۇئاز، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قاچانكى ئىپتار قىلسا دەيتتى. نېمە دەيتتى؟ ئاللاھۇممە لەكە سۇمتۇ ۋە ئەلا رىزقىكە ئەپتەرتۇ دەيتتى. ئى ئاللا، سىلى ئۈچۈن روزا تۇتتۇم. لەكە دېگەن جارى مەجرۇر سۇمتۇغا مۇتەئەللىق. مانا بۇ ئەسلىدە كېيىن بولۇشى كېرەك. مۇقەددەم بولۇشنىڭكى ئۆزى يەنە ئىلىم مائانىدا ئوقۇدۇق، ئۇ تەخسىس. يەنى نېمە دېگەن گەپ؟ روزىنى ئۆزىنى پەقەت سىلى ئۈچۈن تۇتتۇم دېگەن گەپ، باشقا ئادەم ئۈچۈنچۇ ئەمەس. ۋە سىلىنىڭكى رىزقىلىرىغا نېمە قىلدىم؟ ئىپتارچۇ قىلدىم. سىلى بەرگەن مۇشۇنداق رىزقى بار. مەن شۇ رىزقىغا ئاساسەنلا نېمە قىلدىم مەن؟ ئىپتارچۇ قىلدىم، ئى ئاللا. دەپ، مەن مۇشۇ دۇئانى شۇ دەيتتى، دەيدۇ. ئەمدى بۇ دۇئانى دېيىشتە، مانا بۇ يا ئىپتار قىلىپ بولغاندىن كېيىن، ياكى ئىپتار قىلىشنىڭ سەل ئالدىدا، مانا ئىپتار قىلىمىز دەپ تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ دۇئانى شۇ قىلىمىز. ئەمدى بىز دەيمىزكى، نېمە دەيمىز؟ ئاللاھۇممە لەكە سۇمتۇ ۋە ئەلا رىزقىكە ئەپتەرتۇ، فەغفىر لى ما قەددەمتۇ ۋە ما ئەخخەرتۇ دەپ ئۇنىمۇ قوشۇپ قويىمىز. باشقا ئەسەر، سەلەپلەرنىڭكى نېمىسىدە بار. مانا مۇشۇ دۇئانى شۇ قىلىشىمىز شۇ كېرەك. ئەمدى ئۈچىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ھەمىشە بولىدۇ دىن. مانا زاھىر بولۇپ، يەنى غالىب بولۇپ، مانا ھەمىشە بولىدۇ. مادامىكى ئىنسانلار مانا ئىپتار قىلىشقا ئالدىرىسا. مانا ئىپتار قىلغان، ئالدىرىغان مۇددەتتە مانا ئىسلام دىنىمىز ھەممە دىندىن يۇقىرى ھالەتتىچۇ بولىدۇ دەيدۇ. نېمىشقا؟ چۈنكى ئىپتار قىلىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭ ئۆزىنى ئالدىرىغاندىن كېيىن بىز يەھۇدىي ناساراغا ئوخشاپ قالمايلى دەپ، يەنى دېمەك، بۇ ئادەم دىنغا بەك ئەھمىيەت بېرىدۇ. دىنغا بەك ئەھمىيەت بەرگەندىن كېيىن، ئىپتار قىلىشقا ئەھمىيەت بەرگەن، باشقا نەرسە بەك ئەھمىيەت بېرىپ، ئاندىن كېيىن دىننىڭكى خاراب قىلىشى، مانا مەغلۇپ بولۇشى، ئۇنداق خارلىنىپ قېلىشى ئۇچۇ بولمايدۇ. بولمىغاندىن كېيىن، بۇ ئادەم ئىپتار قىلىشقا مانا ئەھمىيەت بەرگەندىن كېيىن ئالدىرىمىساق بولمايدۇ دەپ، قالغان ئىشلىرى بولغان، مانا ئىسلام دىنى ھاكىمىيەت ئورنىغا چىقىشىمىز كېرەك. ھەممە ئادەم ئىسلام دىنى بويىچە ھەرىكەت قىلىشى كېرەك. ئىسلام دىنىنىڭ ئەخلاقى بويىچە ئىش قىلىش كېرەك. مانا ئىسلام دىنى كۆرسەتكەن بويىچە پۈتۈن تەلىمات ھەممىسى قىلىش كېرەك. ھەممىسى قىلمىسا شۇ بولمايدۇ دەيدىغان، مانا مۇنداق بىر ھالەت بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئېتىبارى بىلەن ئۇ ئادەم، ئۇ ئېتىبار بىلەن دىن نېمە بولغان بولىدۇ؟ غالىبچۇ بولغان بولىدۇ. چۈنكى يەھۇدىي ناسارالار ئۇلار نېمە قىلىدۇ؟ ئىپتار قىلىشنى كېچىكتۈرىدۇ ئۆز ۋاقتىدىن. يەنى كۈن ئولتۇرۇشتىن ئۇلار كېچىكتۈرۈۋاتىدۇ. كېچىكتۈرۈۋاتقاندىن كېيىن مانا دىن، مانا ئىنسانلار مانا شۇ ئالدىراپ، ئاشۇ كۈن ئولتۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە دەرھال شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قىلىپ قالسا، ئۇ چاغدا داۋاملىق دىنىمىزنىڭكى غالىب كەلگەنلىكىنىڭ نېمىسى بولغان بولىدۇ؟ ئىپادىسىچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا مۇشۇ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ يەردە ئاساسەن ئىپتارنىڭكى بۇرۇن قىلىشنىڭكى، يەنى ئالدىراپ دەل ۋاقىتتا قىلىشنىڭكى سەۋەبى، مانا ئىسلام دىنىمىزدىكى غەيرىي بولغان كۇپۇرلارغا قەتئىي ھەر تەرەپتىن نېمە قىلماسلىق، ئوخشىماسلىق. مانا بۇچۇ چىقىدۇ ئەمدى. ئوخشاپ قالماڭ دەيدۇ ئەمدى. مانا بۇ، بۇمۇ روزىغۇ، ئامۇ روزىغۇ، ئۇنداق بولغاندا روزا جىقراق بىر 10-15 مىنۇت يا يېرىم سائەت كېيىن تارتىۋاتساق، تېخىمۇ ئوبدان بولمامدۇ؟ نامازنى جىق ئوقۇۋاتساق دېگەندەك. دېمەك، بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇ ياخشىلىقچۇ ئەمەس. ئۇ سىزنىڭكى ئۇ ئوبدان قىلىۋاتقانلىقى ئەمەس. سىز يەھۇدىيدىن دوراپ، يەھۇدىي نېمە دېسە، ناسارالارنىڭكى ئۆزى شۇنىڭ ئۈچۈن قىلىپ كەتكەنلىكىڭىز بولىدۇ. بۇ توغرىچۇ بولمايدۇ. ھەر قانداق ئىشىڭىزدا ئامال بار، دىنىي پائالىيەت، دىنىي ئەھكام مەسىلىسى قەتئىي غەيرىي دىندىكىلەرگە ئوخشاش ھالەتتە بىر ئىشنى قىلىش قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئەبۇ داۋۇد، ئىبن ماجە رىۋايەت قىلدى. مانا ئەبى ئەتىيە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبى ئەتىيە، كىردىم مەن، مەن مەسرۇق ئائىشەمنىڭ قېشىغا كىردۇق. كىرىپ دېدۇقكى، يا ئۇممەل مۇئمىنىن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەسھابلىرى ئىككى ئادەم بار. ئىككى ئادەمنىڭ بىرى ئىپتار قىلىشقا ئالدىرايدۇ ۋە ناماز ئوقۇشقا ئالدىرايدۇ. يەنى ئىپتارنى دەل ۋاقىتتا قىلسام بولدى دەپ ئالدىراپ، مۇشۇنداق قىلىدۇ. يەنە نامازنى ئۆز ۋاقتىدا ئوقۇسام، بىرىنچى ۋاقىتتا ئوقۇسام بولدى دەپ مۇنداق ئالدىرايدۇ. يەنە بىرى بولسا ئىپتارنى سەل كېچىكتۈرىدۇ ۋە نامازنىمۇچۇ ئۆز ۋاقتىدىن كېچىكتۈرىدۇ. بۇ يەردە ئەمدى ئىپتارنى كېچىكتۈرىدۇ دېگەن ئۆز ۋاقتىدا كېچىكتۈرىدۇ. يەنى بىرىنچى ۋاقىتتا كىرگەن ۋاقىتتا قىلماي، سەل 5-10 مىنۇت، 10-15 مىنۇت مۇنداق كېيىنچۇ قىلىدۇ يا نامازدىن كېيىن قىلىدۇ دېگەن گەپ. مانا مۇشۇنداق قىلىدۇ، يا ئۇممەل مۇئمىنىن دەپ، مانا مۇشۇنداقچۇ دېدۇق. دېسەك، ئائىشەم دېدىكى، ئەييۇھۇما يۇئەججىلۇل ئىپتار ۋە يۇئەججىلۇس سالا. بۇ ئىككىسىدىكى قايسى ئىپتار قىلىشقا ۋە ناماز ئوقۇشقا ئالدىرايدۇ؟ كىم مۇشۇنى قىلىدۇ؟ دەپتى. دېدۇق بىز، ئابدۇللا ئىبن مەسئۇد مۇشۇنداق قىلىدىكەن. دېگەندىن كېيىن ئائىشەم دېدىكى، ھە، مۇشۇنىڭغا ئوخشاش پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلاتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام نامازنى ئەڭ بىرىنچى قېتىمدا ئوقۇيتتى. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىپتارنى ئاشۇ بىرىنچى ۋاقىتنىڭ ئۆزىدە، بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلاتتى؟ قىلاتتى. دېدى، دەيدۇ. يەنە بىرسى كىم ئىدى؟ ئەبۇ مۇسا رازىياللاھۇ تائالا ئەنھۇ. مانا بۇ ئەبۇ مۇسا رازىياللاھۇ ئەنھۇ كېچىكتۈرۈپ قىلىدىكەن. ئاۋۇ ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ ئەنھۇ بالدۇر قىلىدىكەن، يەنى بالدۇر دېگەن گەپ ۋاقىتنىڭ ئۆزىدە قىلىدىكەن. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئىككىلىسىكى، ئىككىلى ساھابە. ئەمما ئىككىلى ساھابە بولغان بىلەن ئابدۇللا مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ئىبادەتنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشىسىنى تۇتقىنى، ئەپزىلىنى تۇتقىنى. ئەمما ئەبۇ مۇسا رازىياللاھۇ تائالا ئەنھۇچۇ ئۇ ئەپزەلنى تۇتمىسىمۇ، ئۇمۇ نېمە؟ دۇرۇس. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۇقىرىدا دېگىنىدەك، مانا كۈن ئايادىن، كېچە مايادىن كەلسە ئانداق بولسا جەزمەن ئىپتار قىلدى دېدى. مانا مۆمىن مۇسۇلمان بولغان ئادەم شۇ ۋاقىت كىرگەن ھامان ئەمەلىيەتتە ئىپتار قىلمىسىمۇ ھۆكمەن ئىپتار قىلىپ بولغانچۇ بولغان بولدى دېدى. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن ئەبۇ مۇسا رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ دۇرۇسلۇق دەپ بۇ ئىشنىچۇ قىلدى. يەنى ھەر ئىككىلىسى نېمە ئۇ؟ دۇرۇس يەنى. ئىرباز ئىبن سارىيە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئىرباز. قىچىدى مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى سوھۇر يېيىشكە رامىزاندا. يەنى بۇ بىر نېمىكەن؟ سۈننەتكە ئىپتارغا قىچىماي، زورلۇقمۇ ئادەمنى نېمە قىلىشىمىز كېرەككەن؟ قىچىرىش كېرەككەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى قىپتۇ، مانا قىلغاندىكى سۈننەت. مانا. سۈننەت دېگەن ئۇ ئىللاكى بىر قانچە نەرسە ئەمەس، مۇشۇنداق جىق سۈننەتلەر بار. مانا رامىزاندا مانا مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا زورلۇق يېيىشكە ئۆزىنىڭ ئۆيىگە نېمە قىلدى؟ قىچىدى. قىچىرىپ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. نېمە دېدى؟ ھەلۇممە ئىلەل غادال مۇبارەك. كەلگىن سەن مۇبارەك يېمەككە كەل. يەنى زورلۇق يەيدىغان نېمە بار؟ مانا زورلۇق يېمىكى ناھايىتى مۇبارەك، ناھايىتى ئوبدان يېمەك. ئانداق بولغاندا شۇنىڭغا كەلگىن دەپ مۇشتاقچۇ قىچىغانتى. ئانداق بولغاندىكىن مانا بۇ رامىزاننىڭكى ئۆزىدە ئىپتارغا ئەمەس، مانا زورلۇق قىچىسىمان ناھايىتى جىق نېمىسى بولىدۇ، پايدىسىچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى غىدا دېگەن ئەسلىدە كۈن چىققاندىن كېيىن مۇشۇ ناشتا قىلغان يېمەكنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئەتىگەن تەرەپ يەيدىغان يېمەك غىدا دەيدۇ. ئەمدى غىدا دەپ تاڭ ئېتىشتىن بۇرۇن دېگەن يېمەكنىڭكى ئۆزىنىمۇ مانا غىداچۇ دېدى. ئانداق بولغاندىن كېيىن ئەتىگەن تەرەپتە يەيدىغان نېمە؟ يېمەك دېمەكچى. يەنى ئەتىگەن تەرەپتە يەيدىغان يېمەكنىڭ ئۆزى مانا تاڭ ئېتىشتىن بۇرۇن يەيدىغان يېمەك بولغاندىن كېيىن ئۇمۇ نېمە بولىدۇ؟ غىداچۇ بولىدۇ. ئەمدى مۇبارەك دېگىنىمىز، يەنى سەھۇردە بۇ بەرىكەت بار دېگەن، يەنى ئالدىنقى باش تەرەپ ھەدىس شۇ، شۇنىڭغا ئوخشاش بولىدۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، نىئمە سەھۇرۇل مۇئمىنى تەمرۇ. مانا ئەجەبمۇ ياخشى، مانا ئەجەبمۇ ياخشى، مۇئمىننىڭكى سوھۇرلۇق يېمىكى مانا نېمە؟ خورما، دېدى. ئەمدى نىئمە دېگەن ئەپئال مەد ۋەزەن. سەھۇرۇل مۇئمىنى دېگەن مۇزاپ مۇزاپلاي ئۇنىڭ نېمىسى بولغان بولىدۇ؟ ئىسمىسى بولغان بولىدۇ. نىئمىنىڭكى ئۆزى يا زېمىرنى پەش قىلىدۇ، پەش قىلىدۇ زادى. ياكى بولمىسا ئىسىم زاھىر مۇزاپ بولغان، نىئمە غۇلامۇ رەجۇلىن زەيدۇن دېگەندەك. مانا مۇشۇنداقچۇ، شۇ پائىلنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ئۇ ئۆزىنىڭ ئىسمىنى پەش قىلىدۇ. ئەل تەمرۇ دېگەن مانا نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە مەخسۇس بىل مەدھ دەيمىز. نىئمەر رەجۇلۇ زەيدۇن دېگەندەك. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئەل تەمرۇ دېگەن نېمە ئۇ؟ مانا ئۇ، يەنى مەخسۇس بىل مەدھ بولىدۇ. مەخسۇس بىل مەدھنىڭ ئۆزى. ۋە يا تەركىب قويساق، ئەل تەمرۇ مۇبتىدائى مۇئەخخەر دەيمىز. نىئمە سەھۇرۇل مۇئمىن دېگەن خەبىرى مۇقەددەم دەيمىز. ياكى ئەت-تەمرۇنىڭ ئۆزى مۇبتىدائى مەھزۇفنىڭ نېمىسى دەيمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە خەبىرى دەپ مۇنداق تەركىبچۇ قويىمىز. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. مانا ئەجەبمۇ ياخشى مۇئمىننىڭكى سوھۇرى خورما. يەنى خورمىنى سوھۇردا يەپ، زورلۇق يەپ، ئاشۇ زورلۇقنىڭ ئۆزىدە خورما يېگەننىڭ ئۆزى بەك بەرىكەتلىك، ئەجەبمۇ ياخشى دەيدۇ. قانداق ياخشى؟ مانا زورلۇقتا خورما يېگەن بولسا، بۇ بىر ياخشى بەرىكەتلىك بولدى. ئاندىن كېيىن ئىپتاردا بۇ خورما قالغان بولسا، مانا رامىزاننىڭكى ئالدى ۋە ئاخىرى ئۇ چاغنىڭ ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ خورما بىلەن بولغان بولىدۇ. مانا خورما بىلەن بولغاندىن كېيىن بۇ نېمە بولدى؟ ئۇ بەرىكەت بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا خورمىدىكى بولغان، مانا بۇ خورمىنىڭكى ئىچىدىكى بولغان مۇشۇ نېمىلەر بار، ئېلېمېنت، يەنى ۋىتامىن ئېلېمېنتلار بار، ناھايىتى جىق. بولۇپمۇ خورمىنىڭكى ئىچىدىكى تۆمۈر ماددا. تۆمۈر ماددا بىلەن شېكەر ماددىسىدىن ئىبارەت بولغان بەدەننىڭكى ئاساس ئېھتىياجى بولغان بۇ نەرسە مۇشۇ خورمىدا ناھايىتى بەك جىق. چۈنكى بۇ خورمىنىڭكى ئۆزى ئىسسىق بەلباغدا بولىدۇ، سوغۇق بەلباغدا بولمايدۇ. ئىسسىق بەلباغدا بولغاندىن كېيىن بۇ خورمىنىڭكى ئۆزى بۇ ئالغان ماددىنىڭكى ئۆزى قۇياشنىڭكى نۇرىدىن ئالىدۇ. قۇياشنىڭكى مانا ھەر قانداق، مانا مۇشۇ دۇنيادىكى مەۋجۇداتنىڭكى ئاساس، مانا مۇشۇ ھېلىقى ئېنېرگىيەسى، يەنى قۇۋۋەتنىڭكى مەنبەسى نېمە؟ قۇياشنىڭكى نۇرى. ئانداق بولغاندىن كېيىن قۇياشنىڭ نۇرى بۇ خورمىغا بەك تەگكەندىن كېيىن، خورمىغا بەك چۈشكەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۇ خورمىنىڭكى ئىچىدە ئىنسانلارغا مانا پايدىلىق بولغان ھەر خىل ئېلېمېنت ۋە ۋىتامىنلار ناھايىتى بەك نېمە، ئۇ جىق. مانا بۇ ئېتىبار بىلەن كۈندۈز كەچكە بىر نەرسە يېمىسىمۇ، مانا بەدەننىڭكى ئاشۇ ۋىتامىن ۋە ماددىلارغا بولغان ئاشۇ ئېھتىياجنىڭكى ئۆزىنى خورما نېمە قىلىپ كېتىدۇ؟ قامداپ كېتىدۇ. قامداپ كېتىدۇ. شۇڭا ئۆلىمالىرىمىزنىڭ، تەتقىقاتچىلارنىڭ دېيىشىچە، مانا بىر ئادەم ئەتىگەن تەرەپتە بىر ئىككى، ئۈچ دانە ياكى بەش، ئالتە دانە خورما يېسە، كەچكىچە مېۋە-چېۋە بىر نەرسە يېمىسىمۇ، بەدەننىڭكى شۇ بىر كۈنلۈك ئاشۇ ئېھتىياجى بولغان پۈتۈن ئاشۇ ۋىتامىن ۋە ئۇنىڭدىن باشقا ماددىلارنى ئاساس قامداپ كېتىدۇ، دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ھەم بۇ خورمىنىڭكى ئۆزى جىق كېسەللەرگە پايدا. ناھايىتى جىق. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ بۇ ناھايىتى بەك ياخشى، بەك ئوبدان بولىدۇ دېگىنىچۇ شۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.